أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب بعث علي بن أبي طالب عليه السلام وخالد بن الوليد رضي الله تعالى عنهما إلى اليمن قبل حجة الوداع. مانا بۇ ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئەۋەتىشنىڭكى بابىدۇر يەمەنگە. مانا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ زاتنىڭكى ئۆزىنى يەمەنگە مۇشۇنداق نېمە قىلغان، ئەۋەتكەنتى دەيدۇ ئەمدى. بۇ ئەۋەتىشنىڭكى ئۆزى ھەججەتۇل ۋىدانىڭكى ئالدىدا مۇشۇنداق ئەۋەتكەن. باشتا خالىد رازىياللاھۇ تائالا ئەنھۇنى ئەۋەتىپ، ئۇنىڭدىن كېيىن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى شۇ يەردىكى ئېلىنغان ئولجىنى تەقسىم قىلىش ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلغان، ئەۋەتكەن. ئەمدى بۇ يەردە ئەۋەتىشتە يەنە باشقا رىۋايەتنىڭكى ئۆزىدە بىز ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ يەردىكى ھەمدان دېگەن ئاشۇ قەۋمنىڭكى ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام خالىد ۋەلىد ئەۋەتىپتىكەن. شۇ خالىد ئەۋەتكەندىن كېيىن ئۇ يەردە ئولجىنى قانداق تەقسىم قىلىشنى دېگەندەك بىلمىدىمۇ ياكى باشقا بىر ئادەمنىڭكى ئۆزى ئۇ يەردە بىر جىھاد دېگەن بىر ئۇرۇش قىلىپ، ئۇ يەردە بىر نەچچە ئادەم ۋە بىر نەچچە مالنى ئولجا ئالىدىكەن. ئولجا ئالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنى شۇ ۋاقىت ئۆزىدە بۇ يەردە يەمەنگە ئەۋەتىدىكەن. يەمەنگە ئەۋەتكەندىن كېيىن دەيدۇ، شۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىزگە مۇشۇنداق ھېلىقى كەلدى. كەلگەندىن كېيىن بىزگە بىر كۈنى شۇنداق چىقتى، شۇنىڭ بىلەن ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىز بىلەن ناماز ئوقۇپ، بىزمۇ ئارقىسىدا سەپچۇ تۇتتۇق. ئاندىن كېيىن ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يازغان مەكتۇبىنىڭكى ئۆزىنى ئۇلارغا ئوقۇپ بەردى. ئۇلار ئوقۇپ بەرگەندىن كېيىن شۇ ۋاقىت ئۆزىدە ھەمدان دېگەن قەبىلە بار، ناھايىتى چوڭ، مۇشۇ يەمەننىڭكى. بۇ قەبىلىنىڭكى ھەممىسى دېگۈدەك بۇ يەردە مانا مۇسۇلمانچۇ بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن بۇ ئىشنىڭكى ئۆزىنى ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا يېزىپ، ۋاي مۇشۇنداق مۇسۇلمان بولدى بۇ دەپ بىر مەكتۇپ يوللايدۇ. يوللىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئەلى رازىياللاھۇ تائالا كىتاب ئوقۇپ بولغان ۋاقتىدا مەكتۇپنىڭكى ئۆزىنى ناھايىتى بەك ھېلىقى خۇشاللىقىدا ئاللا تائالاغا ناماز ئوقۇپ، سەجدە قىلىپ، ئاشۇنداقچۇ قىلىدۇ. قىلىپ ئاندىن كېيىن «ئەسسالامۇ ئەلا ھەمدان، ئەسسالامۇ ئەلا ھەمدان» دەپ، مانا مۇشۇ گەپنىچۇ دەيدۇ ئەمدى. ئەمدى مۇشۇ گەپنى دېگەندىن كېيىن شۇ ئارىلىقتا قانداق بولغان، ئۇ يەرنىڭكى تۆۋەندە كېلىدۇ، بىر قىز بالىنىڭكى، يەنى بىر ئولجا ئېلىنغان قىزنىڭ گېپى ئۇ يەردە ۋۇجۇدقىچۇ كېلىدۇ. مانا بۇ ۋەقەنىڭكى ئۆزىنى دەۋاتىدۇ. مانا باشتا خالىد ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەۋەتىدىكەن، ئۇنىڭدىن كېيىن بۇ ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەۋەتىدىكەن. بۇ ۋەقەنىڭكى ئۆزى مانا ھەججەتۇل ۋىدادىن ئىبارەت بولغان ھىجرەتنىڭكى 10-يىلىنىڭكى ئالدىدا بولىدىغان نېمىكەن، بولغانچۇ بىر ئىشكەن. يەنە خالىد ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇنى يەمەن تەرەپكە ئەۋەتىدۇ، ھەججەتۇل ۋىدانىڭكى ئالدىدا. يەنى ھەججەتۇل ۋىدانىڭ ئالدىدا نېمە قىلىدۇ؟ ئەۋەتىدۇ. ئەمدى بۇ ئىككىلىسىگە ھەججەتۇل ۋىدانىڭ ئالدىدا ئەۋەتىدۇ دېگىنى، چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تارىخ ھىجرەتتىكى 10-يىلى ھەججەتۇل ۋىدانى قىلغان ۋاقتىدا ھەر ئىككىلىسى يەمەن تەرەپتىچۇ كېلىدۇ. يەنى ھەم ئۇنى ھەم ئوقۇدۇق، ھەم بۇندىن كېيىنچۇ ئوقۇيمىز. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىشلارنىڭكى ۋەقە يۈز بېرىشى، مانا ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ ئىشنىڭ يۈز بېرىشى، يەنى دېمەك، بۇ ئىشلار شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەججەتۇل ۋىدانىڭكى ئالدىدىچۇ بولغان دەيدۇ ئەمدى. ئەبى ئىسھاقتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبى ئىسھاق، ئاڭلىدىم مەن بەرا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن، ئەۋەتتى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم خالىد ئىبن ۋەلىد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن بىرلىكتە يەمەن تەرەپكىچۇ ئەۋەتتى. ئەمدى يەمەنمۇ چوڭ بىر دۆلەت بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە چوڭ بىر ئىقلىم، چوڭ بىر دۆلەت بولغاندىكىن، ئۇنىڭغا قارىتا ئەنە ئاۋۇ مۇئاز ئىبن جەبەل، ئەبۇ مۇسا رەزىياللاھۇ تائالا ئۇنى ئەۋەتكەن. ئەنە ئۇنىڭدىن كېيىن بۇ يەمەننىكى ھازىر بۇ ئىككى بۇ خالىد ۋەلىد ئەۋەتىشى، يەمەننىكى غەرب تەرەپ مۇشۇ قىزىل دېڭىز رايونىغا قارايدىغان ئاشۇ تەرەپكە ئەۋەتىپتىكەن. مۇشۇ ئەۋەتكەنتى دەيدۇ. دېدى بۇ بەرا. ئۇنىڭدىن كېيىن خالىد ۋەلىدنى ئەۋەتكەندىن كېيىن، شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى ئاشۇنىڭدىن كېيىن شۇ خالىدنىڭكى ئورنىغا نېمە قىلغان؟ ئەۋەتكەن. خالىد ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئورنىغا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ قوماندان قىلىپ، مۇشۇنداق ئەۋەتكەنتى دەيدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە دېدى، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇر ئەسھابە خالىد. ياكى ئەۋەتتى، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەپتۇ ئەمدى. سەن ئۇ خالىدنىڭ ئورنىغا كەلگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلى رەزىياللاھۇ تائالاغا دەپتىكى، بۇيرۇغىن خالىدنىڭكى ئەسھابلىرىنى. يەنى خالىد بىلەن، خالىد ۋەلىد بىلەن ماڭغان ئاشۇ ئەسكەرلەرچۇ بار. شۇ كىشىلەرنىڭ ئۆزىنى بۇرۇ، يەنى شۇ نېمە بۇرۇ، يەنى شۇ بىر كىشىكى خالىسا ئۇلاردىن شۇكى تەقىب قىلغاي سەن بىلەن. يەنى تەقىب قىلغاي دېگىنى، ئەمدى بۇلار خالىد ۋەلىدنىڭكى ئۆزى بىلەن كەلگەن ۋاقتىدا ئۇلارنىڭكى شۇ خالىد ۋەلىد قوماندانى كەتكەندىن كېيىن ئۇ يەردىكى ئۇرۇش ئۇلارغا نىسبەتەن تۈگىدى دېگەن گەپ. تۈگىدى دېگەندىن كېيىن، ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، سەن ئۇنىڭ ئورنىغا كەلگەندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە شۇ خالىد بىلەن كەلگەن ئەسكەرنىڭ ئۆزى سەن بىلەن يەنە قايتا مەن ئۇرۇشقا قاتنىشىمەن. ئەقەبە يۇئەققىبۇ تەقىب دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى نېمە دېگەن گەپ دېسە، ئەقەب دېگەن تاپان دېگەن گەپ. بۇ يەردە ئەمدى تەقىب قىلدى دېگەن گەپ، ما يەردە گەپنىڭ ئىشلىتىلىشىدە. بىر قېتىم ئۇرۇش بولغاندىن كېيىن، ئۇ يەردىكى ئۇرۇشنىڭ نېمىسى تۈگەپ، يەنە بىر قېتىم يەنە قايتىپ كېلىپ، باشقىلار، باشقا بىر ئۇرۇش كەلگەن بولسا، ئۇ يەردىكى ئۇرۇشتا يەنە مەن ما ئۇرۇشقا قاتناشتىمغۇ، مەن قىلمايمەن دېمەستىن، ئارقىدىن بېرىپ يەنە ئۇرۇشقا نېمە قىلىدىكەن، قاتنىشىدىكەن. مانا بۇ ئۇرۇشقا قاتناشقان ئادەمنىڭ ئۆزىنى، شۇ ئىشنىڭ ئۆزىنى نېمە دەيدىكەن؟ تەقىب. يەنى ئارقىدىن يەنە ئادەمنىڭكى كەلگەن ئۇرۇشقا يەنە نېمە قىلدى بۇ ئادەم؟ ئەگەشتى. يەنى شۇ ئارقىدىن شۇ كەلدى ئەگىشىپ دېگەن شۇ گەپ بولىدۇ. شۇنىڭ بىلەن مانا مۇشۇنداق بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە فەليۇئەققىب. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ئادەم نېمە قىلسۇن؟ يەنە سەن بىلەنچۇ قېلىپ قالسۇن. سېنى ئارقىدىن، يەنە ئارقاڭدىن مېڭىپ، مانا سېنىڭ ئەسكىرىڭ بولۇپ، مۇشۇنداق نېمە قىلسۇن؟ سېنى تەقىب قىلسۇن. سېنى نېمە قىلسۇن؟ سېنى مۇشۇنداق ماڭسام بىللە ماڭىدىغان، مۇشۇ ئەگىشىپ، مۇشۇ ئىشنىچۇ قىلسۇن، دېدى. ۋە بىر ئادەمكى خالىسا ئۇ ئادەم فەليۇقبىل. كىمكى خالىسا ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئالدىنىچۇ قىلسۇن. يەنى مەدىنەمگە ئەمدى ئىشىم نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى ما يەردە خالىد ۋەلىد بىلەن بولغان بۇ ئۇرۇشنىڭكى نېمىسى، ئانا تۈگىدى دەپ مەدىنەمگە ئالدىنى قىپچۇ كەلسۇن. دەپ مانا بۇ گەپنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا دېگەنتى. بولدۇم مەن دەيدۇ بەرا. ئانداق بىر كىشىنىڭ قاتارىدا بولدۇمكى، تەقىب قىلدى ئۇ كىشى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن تەقىب قىلغان كىشىلەرنىڭ قاتارىدا بىر قانچە كىشى بولدى شۇ چاغدا. ياق، بىز مانا شۇ ئەلى بىلەن بىللە ئۇرۇشقا قاتنىشىمىز دەپ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مانا ئەگىشىپ، ئارقىدىن مېڭىپ، مانا مۇشتاقچۇ قىلغان. شۇنىڭ ئىچىدە مەنمۇچۇ بولغانتىم دەيدۇ. دەيدۇ. دېدى بەرا، شۇڭا مەن غەنىيمەت ئالدىم، بىر مۇنچە ئوقيانىڭكى ساننىڭكى ئىگىسىدى. يەنى بىر قانچە ئوقيا كۈمۈشچۇ ئولجا ئېپتۇ. بىر ئوقيا دېگەن نېمە؟ 40 گرام. يەنى 40 دىرھەم نېمە ئۇ كۈمۈش. ئۇنداق بولغاندىن كېيىن بىر قانچە بۇ يەردە بۇ ھېلىقى ئەۋاق دېگەن ئوقيەتۇننىڭكى جەمئىسى ئەۋاقىن بولىدۇ. ئوقيەتۇن دېگەن گەپ 40 دىرھەم. ئۇنداق بولغاندىن كېيىن 40 دىرھەم بولغاندىن كېيىن بىر قانچە ھېچ بولمىدى دېگەن 10-15 ئوقى بولىدۇ ياكى ئۇنىڭدىن جىقراق بولىدۇ. يەنى جىق كۈمۈشنىچۇ نېمە ئېپتىكەن؟ غەنىيمەتچۇ ئالغانتىم. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن قوشۇلۇپ دەيدۇ ئەمدى. بۇ ئىشنىڭكى ئۆزىمۇ مەن شۇنداق نېمە قىلغان، بولغان دەيدۇ ئەمدى. ئەمدى يەنە بىر رىۋايەتتە مۇشۇ كىتابۇل ھەج نېمىسى تۈگىدى. شۇ ئۆتۈپ كەتتى، شۇ ۋاقىت ئۆزىدە بۇ رىۋايەتمۇ ئۆتكەن. بۇ رىۋايەتنىڭ ئۆزىدە مېنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. مېنى خالىد ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى شۇ يەرگە ئەۋەتىپ ئورنىغا، ئەۋەتكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن بىلەن شۇنداق نېمە قىلغانتىم، چىققانتى. چىققاندىن كېيىن مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەمەنگە نېمە قىلدى؟ ئەۋەتتى. ئەۋەتكەندىن كېيىن مەن دېدىم، يا رەسۇلۇللا، مېنى بىر قومغىكى ئۇ قوم، يەنى مېنى مەندىن چوڭراق بىر ئادەمگە ئەۋەتەملا، قوماندان قىلىپ. مەن كىچىك تۇرسام، دەپتۇ. دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن دېگەن ياش تۇرسام، مەن ئۇ ھۆكۈم قىلىش ۋە ھاكازا ئىشنى بىلمەيمەن. ھەتتا باشقا ھەدىسنىڭ ئۆزىدە، يەنى ئېلىنغان ئولجىنىڭ ئۆزى تەقسىم قىلىش ئۈچۈن بۇنى ئەۋەتتى دېگەن نېمە بار، رىۋايەتلەر تۆۋەندە كېلىدۇ. ئەۋەتكەن، مۇشۇنداق دېگەندىن كېيىن، مەن بۇ ھۆكۈم قىلىشنى ئۇقمايمەن دېگەندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى كۆكسۈمگە ئۆزىنىڭكى مۇبارەك قولىنى قويۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، اللهم ثبت لسانه واهد قلبه دەپتۇ ۋاقىتتىكەن. يا ئاللا، ئەلىنىڭكى تىلىنى ھەقتە مۇستەھكەم قىلسا، ئۇنىڭكى قەلبىنى ھىدايەتچۇ قىلسىلا، دەپ، مۇشۇنداق نېمە قىلغانتى، دېگەنتى. مۇشۇنداق دۇئاچۇ قىلغان. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەپ، يا رەسۇلۇللا، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ يەنە ۋەسىيەت قىپتىكەن. قاچانكى سەن بىر ئادەم بىلەن، داۋاگەر ئاشۇنداق ئادەم بىلەن سەن بىر يەردە ئولتۇرماقچى بولساڭ، سەن قازى بولۇپ، سەن ھەرگىز بىر ئادەمنىڭ گېپىنى ئاڭلاپلا، يەنە بىر ئادەمنىڭ گېپىنى ئاڭلىماي، ئۇنداق ھۆكۈمچۇ چىقارما. ھەر ئىككىلا تەرەپنىڭ گېپىنى ئاڭلىۋېتىپ، ئاندىن كېيىن نېمە قىلغىن؟ مۇشۇنداق ھۆكۈمچۇ قىلغىن دېگەن مۇشۇ گەپنىچۇ قىلغان. مۇشۇ گەپنىچۇ قىلغان. بۇ ۋەقەنىڭ ئۆزى مەن مۇشۇ قېتىمقى مېنى يەمەنگە ئەۋەتىش جەريانىدا بولغان بىر ئىش ئىكەن ئەمدى. ئابدۇللا ئىبنى بۇرەيدىدىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئەبۇ بۇردە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇ. دېدى ئەبۇ بۇردە، ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى خالىد ئىبن ۋەلىدقىچۇ ئەۋەتتى. ئارقىدىنچۇ نېمە قىپتىكەن؟ ئەۋەتكەن دەيدۇ. نېمىشقا دېسە، مانا ئولجىنىڭكى بەشتىن بىرىنىڭكى ئۆزىنى مانا ئېلىش ئۈچۈن. ئېلىش دېگەن گەپ، يەنى ئېلىپ، ئۇنىڭكى ئۆزىنى، ئەمدى ئۇ خالىد ئۇ يەردە قېلىپ قالدى، ياكى ئېلىپ، سەن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يا بىزگە ئەكەل، ياكى بولمايدۇ، يا قېلىپ قالغان نەرسە بولغان بولسا، ئۇنى باشقا رىۋايەتكە ئاساسەن، ئا يەردىكى كىشىلەرگە تارقىتىپ بەر دېگەندەك مۇشۇنداق بۇيرۇق قىلىپ شۇ ئەۋەتىپتىكەن. شۇنىڭ بىلەن بۇ ئىش بولدىما؟ ھە، بولغاندىن كېيىن ئەمدى مۇشۇ ئولجىنىڭكى ئۆزى تەقسىم قىلىدۇ دەپ تۇرساق، ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ كەلدى. كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن، بۇ ئىشلار، تەقسىمات ئىشلار بولدى. بولۇش جەريانىدا بۇنداق بىر ئىش بولدى دەيدۇ. بولدۇم مەن، مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى دۈشمەن كۆرۈپ قالدىم دەيدۇ. ئۇنى ئاچچىقىم كېلىپ قالدى دەيدۇ. ئاچچىقىم كېلىپ قالدى. ۋە جەزمەن مانا غۇسۇل قىلغان ئىدى. نېمىشقا؟ ۋاھالۇكى جەزمەن غۇسۇل قىلغان ئىدى بۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، مۇشۇنداق نېمە قىلدى؟ غۇسۇل قىلغان ئىدى. شۇنىڭ بىلەن مەن دېدىم مەن خالىد ئىبنى ۋەلىد رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا، ئايا قارىمامسەن، ما ئەلىگە قارىمامسەن؟ دەپ، مۇشۇ ئىشنىچۇ دەپتۇ. ئەمدى بۇ يەردە بۇ ناھايىتى قىسقا. يۇقىرىقى ھەدىسىمىز قىسقا. بۇ يەردە بۇنداق بولۇشى، ئەلى رەزىياللاھۇ تائالا شۇ كەلگەن ۋاقتىدا شۇ ئولجا ئېلىنغان، شۇ ئولجىنىڭ ئىچىدە ۋەسىفە دەيدىغان بىر قۇل ئايال باركەن. يەنى قۇل. يەنى جىق ئولجا ئالىدۇ. ئالغان ۋاقتىدا ئەلى رەزىياللاھۇ تائالا قانداق بولغان؟ شۇ بىلەن تەقسىم قىلىشنىڭكى ئالدىدا، يا ئۆزىگە تاللاپ، يا ئۆزىنىڭ مەقامى بار. شۇ ۋاقتىدا بۇ ئايالى بىلەن بىر يەردە بولىدۇ. بىر يەردە بولغاندىن كېيىن باشقا رىۋايەتتە بىر كېچە قونىدۇ دەپ بار. يا باشقا رىۋايەتتە مۇشۇنداق، بېشىدىن سۇ، مۇشۇنداق تېمىپ چىقىۋاتىدۇ. دېگەندىكى سەن نېمە ئىش قىلدىڭ، بۇ نېمە بولدى دېگەن ۋاقىتتا، كۆرمىدىڭمۇ، ۋەسىپەگە بىر قاراپ باق، دېگەن مۇشۇنداق مەزمۇندا باشقا رىۋايەت ھەدىسى بار. بۇ شۇ ئىشنى مانا كۆرۈپ، باراء رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ قانداق ئىش بۇ ئەلىنى؟ بۇ تەقسىماتنىڭكى ئۆزىنى قىلماي تۇرۇپ، بۇ قانداق قىلىپ بۇ ھېلىقى قىز، ھېلىقى ئايال بىلەن بۇنداق ئىشنى قىلىدۇ؟ بۇ خىيانەت ئەمەسمۇ؟ دېگەنلىك. ياكى بولمايدۇ، بۇ قىز بالىنىڭكى ئۆزى، بىر ئايالنىڭ ئۆزى نېمە، قۇل قىلىنسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە، ئۇ ئايالنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزنىڭ ھۆكمىدە بىر ئادەت، يەنى بىر قېتىم ئادەت كۆرۈش كېرەك. بىر قېتىم ئادەت كۆرۈپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەگەر، بىللە تۇغۇپ بولغۇسى كېلەمدۇ ياكى قىلمامدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ خوجىسى بولغان ئادەمگە ھالال بولىدۇ. بولمىسا مېنىڭ خوجامكەن دەپ ئايال بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالاغەت يەتكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ۋاي دەپ شۇ ئاغا ئامانامنىڭ ئۇنداق بىر ئىشنى باشلاپ نېمە قىلسىچۇ بولمايدۇ. بۇ يا مۇشۇ سەۋەبتىن ئاچچىقى كەلگەن بولۇشىچۇ مۇمكىن. مۇشتاقچۇ قىلدى دەپ، مۇشۇ، شۇ، مۇشۇ سەۋەبتىن بولغانتى دەيدۇ. شۇنىڭ بىلەن مەن، بىز پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغىچۇ كەلدۇق. ئۇ ئىشنى تۈگىتىپ مەدىنەمگىچۇ كەلدۇق. كەلگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بۇ ئىشنىچۇ مەن دېدىم. مۇشتاق، مۇشتاق ئىش بولدى، مەن ئۇنى دۈشمەن كۆرۈپ قالدىم دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، يا بۇرەيدە، ئەلىنى سەن دۈشمەن كۆرەمسەن؟ بۇ بولامدۇ بۇنداق ئىشىڭ؟ دېگەن دەپ شۇنداق دېدى. دېگەندىكىن، ھەئە، مەن ئاش ئىشنى ھەممە يەردە دېمەي دەمدى. مۇشتا، مۇشتا ئىش قىلدى، قىلغاندىكىن شۇڭا مۇشتاقچۇ قىلدىم، شۇڭا دۈشمەن كۆردۈم. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، لا تەبغۇزۇ، لا تەبغىزۇ. سەن ئۇنى نېمە قىلما، ئۇنى دۈشمەنچۇ كۆرمە. ئۇنى سەت كۆرمە. چۈنكى ئۇنىڭ ئۈچۈن باردۇر، ئولجىنىڭكى ئۆزىدە، مانا ئاشۇ ئانىڭدىنمۇ جىقراق ھەققى بار. مانا ئولجىنىڭ ئىچىدە، ئېلىڭ ئىچىدە ئانىڭ جىقراق، ئانىڭدىن جىقراق ھەققى بار. ئۇنداق بولغاندىكىن، جىقراق ھەققى بولغاندىكىن ئۆزىنىڭكى ھەققىنى تېخى ئازىنى ئېپتۇ. ئۇنىڭدىن جىق ئالسىمۇ بۇ توغرا قانچۇ بولىتتى. بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا مۇشۇ گەپنىچۇ دېگەن. دەيدۇ ئەمدى. ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنى مۇشتاق نېمە قىلغان، ئەمدى بۇ يەرنىڭكى ئۆزىدە، ئەمدى شۇ ئايەتتە دېگىنىمىزدەك، بىر ئادەمنىڭكى ئۆزى بۇ يەردە ئولجا ئالدۇق، يەنى خالىد ۋە بايان بىر تەقسىم قىلىپ بەرگەن ئادەم ئەمەس دېگەندە، ماقۇل دەپ ئۇ ئەلى رەزىياللاھۇ تائالا كېلىدۇ. كەلگەندىكى شۇنىڭ بىلەن ئۇنى تەقسىم قىلىش جەريانى ئۇنىڭ ئىچىدە ۋەسىپە دەيدىغان ناھايىتى چىرايلىق بىر قىز بالا باركەن. شۇ قىز بالا بولغاندىكىن شۇنىڭ بىلەن ئەلى رەزىياللاھۇ قانداق بولدى؟ ئۆزى ھالال بولغاندىكىن، ئولجا ئېلىنغاندىكىن، شۇ ئىشنى شۇ بولىدۇ ئەمدى. بولغاندىكىن، ئاندىن كېيىن بۇ نېمە ئىش قىلغىنىڭ دېگەندەك ۋاقىت ئۆزىدە، بۇ قانداق ئىش دەپ شۇنىڭ بىلەن ئاچچىقى كېلىپ قالدى. بۇرەيدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دېگەن مۇشتاق نېمە بار؟ رىۋايەت بار ئەمدى. مۇشۇنىڭغا ئاساسەن مۇشتاق نېمە قىلىدۇ؟ ئۇنى قىلىدۇ. ئەمدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى چۈشەنچىسى شۇ. يا ئۆزىنىڭكى ھەققىنى مەن مۇشتاق ھەققىم شۇ تەقسىم قىلىپ ئالىمەن، چۈنكى ئىختىيار، قوماندان بولغاندىكىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۆزىگە نىسبەتەن ئۇنى ئالسىچۇ بولىدىغان گەپ. ياكى بولمايدۇ، بىر ئايلىق بەرى قىلمىغان بولسىمۇ، لېكىن ئۇ بەرى قىلىشنىڭ ئۆزىدە دەرھال شۇ ۋاقىت ئۆزىدە بىر قانچە كۈن ئۆتكەندىن كېيىن ئادەت كۆرۈپ پاكىز بولغان ۋاقتى. ئەمدى ئۇقىدۇ ئەمدى. ئۇ بولغان بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ دەيدۇ، ياكى ئۇنداق بىر ئىش بولمىغان، ياكى قىز بالا ئىدى، ياكى شۇنداقتى دېگەندەك مۇشۇنداق گەپلەر چوق قىلىدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ يەردە بەرا دېگەن، يەنى ئىستىبرا دېگەن بۇ ئىشچۇ بولغانتى. ئەمدى، بەرا رەزىياللاھۇ تائالا ئاشۇ ئىشنى قىلمىغاندىن كېيىن دەپ، ھەم تەقسىماتتىن بۇرۇن بىر ئادەم ئولجىنىڭ ئۆزىدىكى نەرسە-كېرەكنى ئېلىپ قالسا، بۇ توغرا بولمايدۇ، دەپ مۇشۇنداق بىر چۈشەنچىسى بار. ئەمما، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ چۈشەنچىنى توغرىلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن زەن بۇ دۈشمەن كۆرۈش دېگەن گەپنىڭكى ئۆزى نېمە بولغان؟ ئۇ مانا يوق قىلغان. مۇشۇ ۋەقەنى ئۆزىنىچۇ دەيدۇ ئەمدى. دېدى ئابدۇراھمان ئىبنى ئەبى نۇئەيم، ئاڭلىدىم مەن ئەبا سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئەۋەتتى ئەلى ئىبنى ئەبى تالىپ رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يەمەندىن بىر ئالتۇن چۇخنى، زۇھەيبەتۇن، زەھەبۇننىڭكى تەسغىرى نېمە؟ زۇھەيبەتۇن. بىر ئالتۇن چۇخنىڭكى ئۆزىنى مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتتى. ئۇ نېمىدە ئىدى؟ بىر تېرە، لاتتىنىڭكى تېرىنىڭ ئىچىدىكى ئۇ مەقرۇز ئىدى. قەرز دېگەن، قەرز دەيدىغان بىر نېمە باركەن، يوپۇرماق بار. شۇ يوپۇرماقتىن ئۇنى ھېلىقى قاينىتىپ، مۇشۇنداق بىر قىلىدىغان، مۇشۇنداق بىر ئادەت باركەن. شۇ ئادەتكە ئاساسەن شۇ قەرز دېگەن ئاشلايدىغان ئۇ بىر نەرسە كېرەكنىكى، نېمىسى تېرىنىڭ بىر نەرسە كېرەكنى، ئۇنى ئاشلاپ، ئۇنىڭ پۇرىقىنى يوقىتىدىغان، مۇشۇنداق بىر يوپۇرماق باركەن. مانا مۇشۇنداق قىلىنغان بىر تېرىنىڭ ئىچىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا زۇھەيبەتۇن، يەنى كىچىك ئالتۇنچۇق دېگەن بىر ئالتۇن ئەۋەتىدىكەن. دېدى بۇ ئەبا سەئىد. شۇڭا بۇنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆت ئادەمنىڭكى ئوتتۇرىسىغا تەقسىم قىپتۇ. ئۆزىگە نېمە قىلماي، يەنە، تۆت ئادەمنىڭ ئوتتۇرىسىغا تەقسىم قىپتۇ. كىمنىڭ ئوتتۇرىسىدا؟ ئۇيەينە ئىبنى بەدر. ئۇيەينە ئىبنى بەدر دېگەن ئادەمنىڭكى ئۆزىگە بېرىپتۇ، ئۇنىڭ مەلۇم بىر قىسمىنى. ئەمدى بۇ ئۇيەينە ئىبنى بەدر دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە يېڭىدىن مۇسۇلمان بولغان، رەسمىي ئىسلام دىنىغا كىرىپ بولمىغان يا كىرىپ ئورۇن ئېلىپ بولمىغان مۇشۇنداق بىر ئادەمكەن. ھەم بەزى رىۋايەتتە بۇ مۇناپىقتى، كېيىن ئانداق ھېلىقى كاپىر ھالەتتە ئۆلۈپ كەتتى دېگەن، مۇشۇنداق گەپچۇ بار ئەمدى. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، ئەقرە ئىبنى ھابىس. بۇنىڭغا بېرىدۇ. يەنە بىرسىگە زەيدۇن خەيل دەيدىغان، بىر ئادەمگە بېرىدۇ. بۇ زەيدۇن خەيل دېگەن ئادەم شۇ پەيغەمبەر مۇسۇلمان بولۇپ كەلگەن ۋاقتىدا ئۇنىڭكى ئېتى بەك چىرايلىقكەن. ناھايىتى شۇ چاپ نېمە قىلىپ تۇرىدىغان. شۇ ئېتىبار بىلەن ئاندىن پەيغەمبەر بۇ يەردە زەيدۇن خەيل، يەنى ئات زەيد دەيدىغان مۇشۇنداق لەقەب بىلەن ئاتىلىپتىكەن. تۆتىنچىسى يا ئەلقەمە ياكى ئامىر ئىبن تۇپەيل دېگەن مۇشۇ تۆت ئادەمگە بېرىپتىكەن. بۇ ئادەمگە بېرىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇئەللەپەتۇ قۇلۇبدىن ئىبارەت بولغان، مەن مۇشۇ سىياسەتنى قوللىنىپ، ئۇلارغا مۇشۇ نەرسىنى بەردىكەن. شۇنىڭ بىلەن دېدى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئەسھابلىرىدىن بولغان بىر ئادەم شۇنداق دېدىكى، بولغان ئىدۇق بىز، مانا، مالىدىنمۇ بۇ تەقسىماتقا بىز لايىقتۇق. بۇ تېخى تۈنۈگۈن مۇسۇلمان بولۇپ، تېخى ئەمدى بولا بولماينىڭ ئارىلىقىدا كەلگەن ئادەم تۇرسا، بۇ ئالتۇن كۈمۈشنىڭكى ئۆزى، بۇ ئالتۇن ئۆزى نېمە ئۈچۈن بۇلىغا بېرىدۇ؟ بىز ھەق ئەمەسمىدۇق؟ بىز ئۇرۇشۇپ، مۇشۇنداق بىر ئىش قىلىپ قىلغانچۇ ئىدۇق دەيدۇ. دېدى بۇ شۇنىڭ بىلەن ئەبۇ سەئىد، مانا بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە يېتىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام يەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. يەنى بۇ بىر مۇناپىق ئەمدى ئىسمىنى دېمىسىمۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدۇ. ئايا، سىلەر ماڭا ئىشەنمەمسىلەر؟ ۋاھالۇكى، مەن ئاسماندىكى كىشىنىڭكى ئىشەنچلىك ئادىمى تۇرسا. مەن بۇ نېمە ئۈچۈن تەقسىم قىلغانلىقىنىڭ ئۆزىنى مەن بىلىمەن. شۇ تەقسىم قىلىش جەريانىدا سىلىگە بەرمەي ئۇنىڭغا بېرىشىمدە جەزمەن بىر نېمە بار، ھېكمەت بار. مانا بۇ جەرياندا ھەرگىز ئۇنى قۇپىيا سىلى سەت كۆرۈپ ئۇنداق قىلغانلىق ئەمەس. مەن ھەممە ئىشنى قىلسام، مەن ئەمىن ئادەم. شۇنىڭدەك ئاللا تائالا مېنى ئەمىن دەپ قانداق قىلدى ئەنە؟ كېلىتى ماڭا ئاسماندىكى خەبىرى ئەتىگەن ئاخشامدىچۇ كېلىتى. ماڭا ئىشەنمەمسە؟ ئىشەنمەمسىلەر دەپ پەيغەمبەر شۇنداق شۇ دەپتۇ. دېدى ئەبۇ سەئىد، بۇ گەپنى دېگەندىن كېيىن باشقا بىر ئادەم شۇنىڭ تۇردى، يەنە بىر ئادەم، مانا، يەنە بىر ئادەم تۇرۇپتۇ. يەنە بىر ئادەمكى كۆزى ئىچىگە كىرىپ كەتكەن. كۆزى نېمە؟ ئىچىگە. ئائىر دەيدۇ، كۆزىنىڭكى نېمىسى بار، نورمال ھالەت، ئىچى مۇشۇ مۇنداق ئىچىگە كىرىپ كەتكەن. ۋە ئىككى مەڭزى چىقىپ كەتكەن. كۆز ئىچىگە كىرىپ كەتكەن، ئىككى مەڭزى مۇنداق چىقىپ قالغان بىر ئادەم. مانا پېشانىسى كۆرۈنۈپ تۇرغان. كۆزى ئىچىگە، ئىككى پېشانىسى سىرتقا، ما پېشانىسىمۇ، ما ئىككى كۆزى، ما ئىككى مەڭزى سىرتقا، كۆزى ئويما، تېخىمۇ چوڭقۇر، ما پېشانىسى مۇنداق كۆرۈنۈپ تۇرغان، دەيدۇ. ناشىز دېگەن كۆتۈرۈلۈپ تۇرغان دېگەن گەپ. ئۇ ئادەم نېمە ئىدى؟ كەسسۇل لىھيەتتى. ساقىلى كاس، نېمە دەيمىز ئۇنى؟ ساقىلى جىق. ساقىلى ناھايىتى جىقكەن. مانا بېشى چۈشۈرۈكلۈك. پايناق باش دەيمىز. بېشى چۈشۈرۈكلۈك، تۈك يوق. ساقىلى ناھايىتى جىق. كۆزى شۇنداق ئىچىگە كىرىپ كەتكەن، پېشانىسى تۆپىگە، ئىككى مەڭزى سىرتقا، مۇشۇنداق، يەنى سەت كۆرۈنۈشتە ئەمدى. شۇ بىلەن مۇشمەررۇل ئىزار، ئىشتاننى تۈرۈۋالغان دەيدۇ. ئىشتاننى تۈرۈۋالغان. يەنى دېمەك، بۇ گەپنى قىلىشى شەكلى جەھەتتىمۇ ناھايىتى ئادەمگە مۇۋاپىق بولمىغان بىر شەكىل بار دەيدۇ بۇ ئادەمنىڭ. مۇشۇ ئادەم قوپۇپ، دېدىكى، يا رەسۇلۇللا، ئاللادىن قورق دەپتۇ. ئاللادىن قورق دەپتۇ. توغرا تەقسىم قىلمىدىڭ. ئاللادىن قورققان بولساڭ، بىزگە بەردىڭ، ئۇنىڭغا بەرمەيتتىڭ دېگەن گېپى ئەمدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، ۋاي ساڭا، ۋاي ساڭا. ئايا ئەمەسمۇ مەن زېمىننىڭكى ئەھلىنىڭ ئىچىدىكى ئەڭ لايىق كىشى ئەمەسمۇ ئاللادىن تەقۋا بولۇشقا؟ ئاللادىن تەقۋا بولۇشقا ئەڭ لايىق كىشى مەن ئەمەسمۇ؟ مەندىن ئۇلۇغ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە مەندىن ئۇلۇغ كىشى بارمۇ؟ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ گەپنى قىلىپ ئۇنىڭغا رەددىيە بېرىپتۇ. شۇڭا دېدى ئەبۇ سەئىد. ئاندىن كېيىن ھېلىقى ئادەم ئالدىنى قىلىپ شۇ كەتتى، مۇشۇ گەپنى دەپلا، ئىتتەقىللا دەپ. كەتكەندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ ئادەم كەتتى. شۇ بىلەن دېدى خالىد ۋەلىد، يا رەسۇلۇللا، ئەمدى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەن رىۋايەتمۇچۇ بار. چۈنكى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ تەبىئىتى ناھايىتى كەسكىن، ناھايىتى ھېلىقى مۇشۇنداق بىر ئىش تۇرسا، ئۇنى چىداپ تۇرالمايدىغان ئادالەتپەرۋەر بىر زات دېگەن مۇشۇنداق بىر رىۋايەت بار ئىكەن. ئەمدى شۇڭا خالىد ۋەلىد دەيدىكى، يا رەسۇلۇللا، مەن بۇنى گەدىنى ئۇرمايمەنمۇ دېدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشتاق ھالەتتە ھاقارەتلەپ، كەمسىتكەندىن كېيىن، شۇڭا بۇنىڭغا لايىق بولغان نەرسە ئۇنى ئۆلتۈرۈش. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ياق، بولمايدۇ. مۇمكىن بۇ ئادەم شۇكى بولغاي، ناماز ئوقۇغاي. ناماز ئوقۇپ قالغان ئادەم بولۇشى مۇمكىن. ئەمدى ناماز ئوقۇۋاتقان ئادەمنى ئاپىرىپ بىز ئۆلتۈرسەك توغرا بولمايدۇ، دېدى. شۇڭا دېدى خالىد، ۋە كەم مىن مۇسەللىن يەقۇلۇ بىلىسانى ما لەيسە فى قەلبى، دېدى. مانا ناماز ئوقۇغان ئادەمنى، جىق ئادەمنى باركى دەيدۇ ئۆزىنىڭ تىلىدا، ئانداق بىر نەرسىكى يوق ئۇ ئۆزىنىڭ قەلبىدە. قەلبىدە يوق نەرسە تىلدا دەيدىغان، تىلدا دەيدىغان مۇشۇنداق جىق ئادەمنى بار، يەنى مۇناپىقلار بار. قەلبىدە يوق، قەلبىدە نېمە ئەمەس نەرسە مۇناپىق دېگەن ئاغزىدا دەيدۇ. ئىمان ئۇنىڭ قەلبىگە كىرمىگەندىكىن، كىرمىگەندىكىن، رەسمىي ئورۇن ئالمىغاندىكىن، بۇ ئورۇن ئالمىغان يەر بولغاندىكىن، ئۇنىڭكى ئورنىغا كۇفر ئالىدۇ. كۇفر ئالغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئۆزىنىڭكى مەنپەئەتى ۋە ھاكازا بىر نەرسە كۆرسىتىپ، ئاندىن كېيىن يوق نەرسە ئاپىرىپ، مۇسۇلمانلارغا مەن مۇسۇلمان دەپ ناماز ئوقۇپ، ۋە ھاكازا مۇشۇنداقچۇ قىلىدۇ. مۇناپىقنىڭكى ئالامىتىچۇ مانا مۇشۇ. دېگەندىن كېيىن مۇشۇ گەپنى دەيدۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكەن، ئىننى لەم ئۇمەر ئەن ئەسقەبە قۇلۇبەن ناس ۋە لا ئەشۇققە بۇتۇنەھۇم. ئاجايىپ چوڭ ھەدىس، بەك مەزمۇن، بەك، مانا، بۇ ئۇسۇل ما ھەدىسنىڭ ئۆزى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دەيدىكى، جەزمەن مەن بۇيرۇلمىدىم. شۇكى تەشكەيمەن ئىنسانلارنىڭ قەلبىنى تېشىشكە بۇيرۇلمىدىم. يەنى ئىنسانلارنىڭ قەلبىنى تېشىپ، ئۇنىڭكى ئىچىدە نېمە بار، ئاللا تائالا مېنى شۇ ئۇنىڭغا بۇيرۇمىدى. ۋەنى ياغايمەن ئۇلارنىڭكى قورساقلىرىنى. ئۇلارنىڭ قورساقلىرى يېرىشقا نېمە قىلمىدىم مەن؟ بۇيرۇمىدىمكى، ئاللا مېنى بۇيرۇمىدى. ئىنسانلارنىڭكى سەن تاشقىرى ئەمەلگە قارىماي، سەن ئۇنىڭ ئىچكى ئەمەلىنى قىلىپ بىلىش ئۈچۈن ئۇلارنىڭكى قەلبىنى تېشىپ، قورسىقىنى يېرىپ، قەلبىدە نېمە بار، ئاندىكى ئوقۇپ ھۆكۈم قىل دەپ ئاللا بۇنداق قىلمىدى. مېنى پەيغەمبەر قىلىپ ئەۋەتىشتە ئىنسانلارنىڭكى زاھىر ئەھۋالى نېمە بولسا، شۇنى قاراپ ھۆكۈم قىلىشقا نېمە قىلدى؟ ئەۋەتتى. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ گەپنى شۇ دېدى. مانا ئىسلام دىنىمىزنىڭكى كىشىلەرگە بېرىدىغان باھانىڭ ئۆزىچۇ مۇشۇ. كىشىلەرنىڭكى قەلبىگە، ئىدىيىسىگە، ئېڭىغا، پىكرىگە ئۇنداق قاراپ نېمە قىلمايمىز، جازاچۇ بېرىلمەيدۇ. سەن ئانداق چۈشەنچىدىتىڭ، مانداق چۈشەنچىدىتىڭ دەپ. مانا كاپىرلار قانداق قىلىدۇ؟ سېنىڭ ئىدىيىڭ نېمە؟ ئىدىيىڭدە مەسىلە بار دەپ. ئاز تاشقىرى ئەمەلنى ئۇنى قىلىپ قويۇپ، سېنىڭكى ئىدىيىڭدە، سېنىڭكى ئەقىدەڭدە، سېنىڭ چۈشەنچەڭدە نېمە بار؟ قەلبىڭ نېمە بار دېگەن گەپ يەنى. قەلبىڭدە نېمە بار، سەن بۇنى دە. دەپ ئۇ گەپنى دېسە، ۋە قەلبىدە مانداقتى، بۇ ئەمەلىيەتتە بۇنى قىلماپتۇ دېمەستىن، ئاپىرىپ بۇنىڭكى ئىدىيىسىگە چاتاق دەپ ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇلۇغ گويلا جازالايدۇ. مانا كېسىدۇ، ئۆلتۈرىدۇ. بۇ نېمە؟ بۇ، مانا بۇ ئەڭ نېمە بۇ؟ زالىملىق. ئىسلام دىنىمىز ھەرگىز بىر ئادەمنىڭكى تاشقىرى ئەھۋالدىن ئۆتۈپ، ئىچكى ئەھۋال سېنىڭ ئىدىيەڭ مانداقتى، سەن يامان نىيەتتىتىڭ دەپ، ئۇ ئادەم ئاشۇ زاھىردا، ئەمەلىيەتتە شۇ ئىشنى قىلمىسا، ھەرگىز ئۇنىڭغا نېمە قىلمايمىز؟ ھۆكۈمچۇ قىلمايمىز. ھۆكۈمچۇ قىلمايمىز. چۈنكى ئىنسانلارنىڭكى پۈتۈن زاھىر ئەھۋاللارنىڭ ھەممىسى ئۆزى بىلىدۇ، خەقمۇ بىلىدۇ. لېكىن ئىنساننىڭ، ھەر بىر ئىنساننىڭ ئىچىدە ئىككىنچى بىر ئادەم قەتئىي بىلمەيدىغان نېمە بار؟ قەلب بار. شۇ قەلبنىڭ ئىچىدە نېمە بار؟ بۇنى پەقەت ئاللا بىلىدۇ، شۇ ئادەم ئۆزى بىلىدۇ. بۇنى ئىنسان بىلەن ئاللا ئىككىسىنىڭكى ئوتتۇرىدا شۇ ئىنسان بىلەن سىر ساقلانغان ئىش. ئەگەر بۇ ئىشنىڭ ئۆزى ئاشتاق بولۇپ كەتكەن بولسا، قانداق بولىدۇ ئۇ چاغدا؟ دۇنيادا ئادەم قالمايدۇ. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىز شۇ بىر ئادەمنىڭكى زاھىرىغا قاراپ ھۆكۈم قىلىدۇ، زاھىرىغا قاراپ باھا بېرىدۇ، زاھىرىغا قاراپ مەن مۇسۇلمان دېسە، مۇسۇلمان دەپ ھۆكۈم قىلىمىز، ناماز ئوقۇغان بولسا، شۇ ئۇنىڭغا نېمە قىلىمىز؟ مەن ھۆكۈم قىلىمىز. شۇڭا مۇناپىقلارغا ئۇنىڭغا رەسمىي جازا يۈرگۈزمەسلىك سەۋەبى شۇ. مۇناپىق بولغان ئادەمنىڭ ئۆزى سېنىڭ قەلبىڭدە مانداقتى دەپ قەلب ئۇ مۇناپىقنىڭ ئىشى چىقىپ قالسىمۇ، ئۇ چاغدا شۇ ئىشنى قىلمىسا ھۆكۈمچۇ قىلغىلى بولمايدۇ. جازا بەرگىلى بولمايدۇ. چۈنكى ئۇ ناماز ئوقۇيدۇ. مۇسۇلمان جامائەتنىڭ ئىچىدە بار. مەسچىتكە چىقىدۇ، قۇرئان ئوقۇپ قويىدۇ. ھەتتاكى ئۇ مۇناپىق، مانا، جاسۇس بولغان بولسا، ئەڭ يۇقىرى ئىشنى قىلىدۇ. بىز ئۇنى نېمە قىلىمىز؟ ئۇنى مۇسۇلمان دەپ كېتىۋېرىمىز. ئەمما بۇنىڭكى جازاسى ئەگەر ئەمەلىيەتتە شۇ قەلبىدىكى كۇپۇرلۇق ياكى نېمىسى چىقىپ قالغان بولسا، ئاندىن كېيىن بۇنىڭغا قاراپ ئاندىن ھۆكۈم قىلىمىز، جازاچۇ بېرىدىغان گەپ. ئەمما ئۇنداق بولمىسا، ئۇنىڭكى جازاسى بۇ دۇنيادا ئەمەس، ئۇ دۇنيادا قالىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مۇناپىقلارنىڭ ئۆزىنى ئۇقۇپ تۇرسىمۇ، مەن بۇنى ئۆلتۈرسەم، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ، مانا، مۇھەممەد ئۆزىگە ئەگەشكەن ئادەملەرنى ئۆلتۈرىدۇ دېگەن، مانا مۇشۇنداق ئىش بولمىسۇن دەپ، بۇنى مەن ئۆلتۈرمەيمەن دېگەن ئابدۇللا ئىبن سۇلۇق دېگەن گېپى بار. مانا بۇ گەپ، مانا ما گەپنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ مۇۋاپىق. ئۇنداق بولغاندىكىن بىز ئىنسانلارنىڭ زاھىرىگە ھۆكۈم قىلىمىز. زاھىرى ئەمدى، مېنىڭ قەلبىم ياخشىتى، مېنىڭ ئەمەلىيىتىم مانداق بولسۇن مەيلى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئىسلام دىنىمىزدا ھېچقانداق ئورنى يوق. بۇ مۇناپىقلار ئۆزى قەلبىنىڭكى ئۆزىدە، مانا، قانداق ئىكەن ئۇنى بىلمىگەندىكىن، ئۆزىدىكى زاھىر ئەمەلىيىتىنىڭ ئۆزىدە بۇ قىلىۋاتقان ئىشنى، مانا، ئۇنى نېمە قىلىش ئۈچۈن، ئۇنى بىر توغرا بىر يول ھازىرلاش ئۈچۈن، مېنىڭكى زاھىرىدە مۇشۇنداق مەن يالىڭاچ ياكى ئۆرەت يان ياپمىغان مۇشۇنداق بىر ئىشنى قىلغان بولسام، ئەمما مېنىڭ قەلبىم ياخشى. ھەي، قەلبىڭ ياخشى بولغان بولسا، قەلبىنى ھېچقانداق ئادەم بىلمەيدۇ ياخشى ئىكەن، ئەمەلىيىتىدە قىلىسەن. مەن قەلبىمدە مۇسۇلمان، قەلبىمدە ئىمانى بار. ئۇ نېمە ئۇ؟ ئۇ خاتا بىر گەپنىڭ ئۆزىچۇ شۇ. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى ئەبۇ سەئىد. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئۇ ئادەم قارىدى. ۋاھالۇكى بۇ ئادەم، مانا، مۇقەففىن، ئارقىنى قىلغۇچى ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئارقىنى قىلىپ مېڭىپ كېتىپ بېرىپتىكەن. قەپپا يۇقەففى تەقپىيەتە قەپپا دېگەن گەدەن دېگەن گەپ، ئارقا تەرەپ دېگەن گەپ، ئارقىنى قىلغۇچى ئىدى. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، جەزمەن چىقىدۇ مانىڭكى ئەسلىدىن. دى دېگەن نېمە؟ ئەسلى نەسلىدىن. چىقىدۇ كەلگۈسىدە، مانا بىر قوم چىقىدىكەن، ئوقۇيدۇ بۇ قوم ئاللانىڭ كىتابىنى يول بولغان ھالەتتە ئوقۇيدۇ. يەنى ئاللانىڭ كىتابىنى نېمە قىلىدۇ؟ قۇرئاننى ئوقۇيدۇ. قۇرئاننى ئوقۇشتا نورمال ئەمەس. داۋاملىق رەتىپ دېگەن نېمە؟ يول. قۇرئاننى ئوقۇشتا تىلى يول. يەنى داۋاملىق قۇرئان ۋاڭ، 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 ۋاڭ ئوقۇپ تۇرىدۇ. كېچىمۇ كۈندۈزمۇ ئوقۇپ تۇرىدۇ. ئوقۇپ تۇرىدۇ. لېكىن ئۆتۈپ كەتمەيدۇ. بۇ قۇرئان ئۇلارنىڭكى نېمىنىگە؟ كىگىدەكلىرىدىن ئۆتۈپ كەتمەيدۇ. پەقەت ما كىگىدەن ئۈستى بولغان ۋە ئاخىرسىدا ئوقۇيدۇ. ئەمما ئۇنىڭكى تەھتىدە بولغان قەلبكە نېمە قىلمايدۇ؟ ئۆتمەيدۇ ئوقۇغان قۇرئان. قانداقكى ھازىرقى مانا نېمىدەك، مانا ئۈن ئالغۇ، يەنى MP3 دېگەنلىدەك ئاۋاز ئالىدىغان مۇشۇ نېمىدەك، مانا مۇشۇ نەرسىگىدەك، شۇنىڭدا ئوقۇيدىغان گەپ. ئۇنىڭكى ھېچقانداق قەلب تەسىرىچۇ قىلمايدۇ. مۇشۇنداقچۇ بىر قوم چىقىدۇ. مانا ئۆتۈپ كېتىدۇ بۇلار دىندىن. دىندىن چىقىپ كېتىدۇ. مەرەقە يەمرۇقۇ دەيدۇ، ئوقنىڭ ئۆزى بىر يەر شاتتىدە ئىشتىكالا چىقىپ كەتكەننىڭ ئۆزىنى مەرەق دەيدۇ. يەنى بۇلار ئىشتىك چىقىپ كېتىدۇ، بۇلار دىندىن. قانداقكى چىقىپ كېتىدۇ ئوق، نەدىن؟ ئوق، ئوق يادىن. ئوقنىڭ ئۆزى ئاتقان ۋاقتىدا ئوق يا بار، يەنى يا دۇمبىلاق. ئاش تۆشۈكتىن ئوق شۇنداق چىقىپ كەتكەندەك، غىپپىتە ئىشتىك چىقىپ كەتكەندەك، بۇلار دىنىمىزنىڭكى ئۆزىدىن شۇنداق چىقىپ كېتىدۇ. بەزى رىۋايەتتە چىقىپ كېتىدۇ بۇ ئىسلامدىن دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ چۈشەندۈرىدۇ. ئەمدى بۇ يەردە بۇلارنىڭكى ئۆزى دىندىن چىقىپ كېتىدۇ. قانداقكى ئوق، يا ئوق، ئوقنىڭ ئۆزى يادىن چىقىپ كەتكەندەك دېگىنىنىڭكى ئۆزىدىن، يەنى بۇلار دىنغا كىردى دېگەن نېمە دېگەن گەپ؟ ئىسلامغا، ئىسلام دېگەن بويسۇندۇم دېگەن گەپ. بويسۇنۇشتىن ئىبارەت بولغان، ئۆزىنىڭكى ئىسلامىي تەرەپتىن ئىسلامىي ھاكىمىيەت قۇرۇلغان، ئىسلامىي ھاكىمىيەت ۋە ئىسلامىي ئەمىر ئۇمارالارنىڭكى نېمىسى بار، ئەمدى ئۇ باشلىقلىرى بار. بۇنىڭغا بولغان ئىسلام دىنىمىزدىكى دىن، مانا ئىسلام دىن بۇنىڭغا بۇيرۇيدۇ. سىز باشلىقىڭىز بولغان بولسا، قوماندانىڭىز بولغان بولسا، بۇنىڭغا بويسۇنۇش ۋاجىپ. چۈنكى ئۇ قۇرئان ۋە ھەدىس دەيدۇ. دېگەندىكى قۇرئان ھەدىستىكى ئەمەل قىلغاندىكى شۇنى بۇيرۇغاندىكى ئۇنىڭغا قارىتا بۇنىڭغا بويسۇنۇشىمىز ۋاجىپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە دىندىن چىقىدۇ دېگىنى، يەنى دىننىڭكى ماھىيىتى شۇ كىرگەن ئادەمنىڭكى جەزمەن بىر خىل جامائەت دۆلىتى بولىدۇ، دۆلەتنىڭ ئەمىر ئۇمارالار بولىدۇ، بۇنىڭغا بويسۇنۇشقا نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. بۇ ئادەملەر مانا ئۆزىنىڭكى ئەمىر ئۇمارالار، خۇلەپالارنىڭكى ئۆزىگە بۇ نېمە قىلمايدۇ؟ ئۇنىمايدۇ. ئۇنىماي قانداق قىلىدۇ؟ كىچىككىنە بىر ئىشنى تۇتۇپ، مانا ئا دېگەن خاتا بولدى، بۇ دېگەن تاغۇت، بۇ دېگەن ئانداق، مۇنداق دەپ زاھىرىغا قاراپ، ئۇ مۇرتەت، بۇ مۇرتەتچۇ دەيدىغان گەپ. ئۇنىڭغا بويسۇنۇشچۇ ئۇنىمايدۇ. بۇ دېمەكچى. بۇنىچۇ دېمەكچى دەيدۇ ئەمدى. ۋە گۇمان قىلىمەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئەگەر مەن ئۇلارنى تېپىپ قالسام، تېخى ھازىر چىقمىدى، مانىڭ نەسلىدىن چىقىدۇ كەلگۈسىدە. جەزمەن مەن بۇنى ئۆلتۈرىمەن، سەمۇد قەۋمىنى ئاللا تائالا ئۆلتۈرگەندەك. مانا سەمۇد قەۋمىدىن ئىبارەت بولغان بۇ قەۋمنىڭكى ئۆزى ئېغىر دەرىجىدە جىنايەت ئۆتكۈزۈپ، خەقنىڭكى ئېلىم سېتىم قىلىشنىڭ ئۆزىدە مانا ئېگىز پەس قىلىپ، ئالغان ۋاقتىدا تولۇق ئالىدىغان، بەرگەن ۋاقتىدا ناقىس، يەنى 1 كىلو بەرگەن 800 جىڭدە قىسقارتىپ، مۇشۇنداق قىلىدىغان بىر قەۋم. بۇنى ئۇلار ئاللا تائالا بۇ سەمۇد قەۋمىنىڭكى ئۆزى نېمە قىلغان؟ ھالاك قىلغان، تۈپ يىلتىزىدىن. ئۇنداق بولغاندىكىن مەن بۇنى ئاشۇ كېيىن نەسلىنىڭ ئۆزى چىقىپ قالغان ئادەمنى مەن تېپىپ قالسام، مەن تاپالمىشىم مۇمكىن. چىقىپ قالسا تۈپ يىلتىزىنى يوقىتىۋاتىمەن بۇنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېگەن. يەنى بۇلار كىم؟ خاۋارىج. كېيىنكى ئىسىمنىڭ ئۆزى ئاتالغان، بۇنى نېمە خاۋارىج. ھەم بۇ توغرۇلۇق بىر قانچە ھەدىس ئالامەتۇ نۇبۇۋۋەتى دېگەن بابتا نېمە قىلدى؟ ئۆتتى. دېگەندەك مۇشۇلارنىڭ نەسلىدىن جەزمەن نېمە قىلدى؟ ساھابىنىڭ دەۋرىنىڭ ئۆزىدە چىقتى. ئۇ قايسى دەۋردە چىقتى؟ ئوسمان رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. بولۇپمۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ ئۆزىدە خاۋارىجدىن ئىبارەت بولغان، مۇشۇ شەكىلگە چۈشىدىغان، ئۇلارنىڭكى زاھىرىي ئەھۋالىغا قارىساق شۇنداق تەقۋا، قولىدا تەسبىھ چۈشمەيدۇ. شەكلىگە قاراپ باقساق، نامازنى جىق ئوقۇپ، سەجدە شۇنداق ئېزىپ كەتكەن. ئەمما ئۇلارچۇ، ما ئىسلام دىنىمىزدا ئەمىر ئۇرما، ئەمىر ئۇمەرا دېگەن مۇشۇنداق دۆلەت رەئىسى بولغان، خەلىپە بولغان ئادەم بويسۇنمىسا، ئۇنىڭغا بويسۇنمايدۇ. نېمە قىلدىڭ؟ سەن ئاشۇنى قىل دەپ كاپىر بولدۇڭ. ماشۇنى قىلدىڭ دەپ ئانداق بولدۇڭ، مۇرتەت بولدۇڭ. ئۇنى قىلساق بولمايدۇ. بۇنى تاغۇت، ئانداق مۇنداقچۇ دەپ ئاشتاقچۇ بولۇپ كەتكەن. مانا ئەلى رەزىياللاھۇ تائالا زامانى شۇنداق چىقىپ، مانا قانداق قىلدى؟ 12 مىڭ ئادەم ئەلى رەزىياللاھۇ تائالا قارشى چىقتى. مانا ئۇنىڭدىن كېيىن ئۇنى كاپىر، بۇنى كاپىر، ئانى مانى دەپ، مانا ئوخشىمىغان شەكىلدىكى خاۋارىج زاھىرىنىڭكى ئەھلى تەكپىر دەۋاتقان ۋە ئەھلى زاھىد دەۋاتقان مۇشۇنداق پىرقىلارچۇ چىقتى. چىقىپ ئىسلام دۇنياسىنى خانىۋەيران قىلىۋەتتى. بۇ پىرقىنىڭ ئۆزى ھازىرمۇ يەنە كۈنىمىزدىچۇ بار. ئەسلى بىزنىڭكى رايونىمىزدا ئۇيغۇرنىڭ ئىچىدە بۇرۇن يوقتى. بۇرۇنچۇ يوقتى. بۇلار شۇ چاغنىڭ ئۆزىدە ئۆلىمالار نېمە دېگەن بولسا، شۇ باغقا چۈشۈرۈپ، ئاشتاق ماڭدى. كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە چەت ئەلگە چىقىش ۋە شۇنىڭكى نېمىسى بىلەن، ئاندىن كېيىن بىزنىڭكى رايونلىرىمىزدىمۇ چەت ئەلدە چىققان ۋە ھاكازا كىتاب ۋە بىر نەرسە بىلەن بۇنىڭ تەسىرىگە ئۇچراپ، ئەھلى تەكپىردىن ئىبارەت بولغان خاۋارىجلار ۋۇجۇدقا چىقتى. بۇ خاۋارىجلارنىڭ ئۆزى مانا چىقىپ، بىزنىڭكى رايونلىرىمىزغا، بىزنىڭكى ئۇيغۇر مىللىتىگە ئېلىپ كەلمىگەن بالايىئاپەتنى ئېلىپ كەلدى. ئوتتۇرىدا تەپرىقىچىلىك، بۆلۈنۈش، پارچىلىنىش، كاپىرنىڭ ئۆزى سىرتتا تۇرسا، ئۇنى بىلەن ئىشى يوق. مۇسۇلمان بولغان ئادەمنى كاپىر ئىزدەپ، ئۇنى كاپىر چىقىرىپ، مۇشۇنداق ئۆلتۈرىدىغان، مۇرتەت دەيدىغان، مۇشۇنداق بىر گۇرۇپنىڭكى ئۆزى نېمە قىلدى؟ بارلىققا كەلدى. بۇ گۇرۇپنىڭكى ئۆزى تېخى، بۇ گۇرۇھنىڭكى ئۆزى ھازىرچە يوقاپ كەتكىنى يوق. مانا ئىسلام دۇنياسى ھازىر خانىۋەيران قىلىۋاتقان. مانا ئىراق، سۇرىيە ۋە ئۇنىڭدىن باشقا يەرنىڭ ئۆزىدە مۇشۇنداق قىلىۋاتقان ئادەملەرنىڭ ئاساسىي نېمىسى كىم ئۇ؟ مۇشۇ خاۋارىج. ياكى خاۋارىج ئادەملەرنى يىغىپ ئەكېلىش، كېلىش ئارقىلىق دۈشمەننىڭكى دېپىغە ئۇس ئويناۋاتقان، نېمە دېسە ماقۇل دەۋاتقان مۇشۇنداق ئەخمەق ئادەملەر بۇلار. بۇلار مانا بۇ ئەسلى ما ئىنساننىڭكى شەكلى مۇشۇنداق بولغاندىكىن شۇ ئادەملەرگە قاراپ باقساق، بۇنىڭكى كۆپىنچىسى ئاڭسىز، ئىلمىسى يوق، نادان، ئىتتىكقان، چىرايىما. چۈنكى بىر ئادەمنىڭ چىرايىنىڭ سەت بولۇشى ئۇنىڭكى ئىچىدىكىنىڭ سەت بولۇشىغا ئۇقتۇرىدۇ. ئىسلام دۇنياسىنى ۋەيران قىلىۋاتقانلار شۇلار-دە. ئەگەر ئىسلامىي دۆلەت يوق، شۇنداق بولسىمۇ ئۆز ئىچىدىن مۇسۇلماننىڭ ئىچىدىن كاپىر ئىزدەپ، كاپىر ئاياغدا لىق تۇرسا، ئۇ كاپىرنىڭكى ئۆزى مۇسۇلمانلارغا قىلمىغان ئەزىيەت، زۇلۇمنى قىلىپ تۇرسا، ئۇنىڭ بىلەن كارى يوق. پەقەت مۇسۇلمانلار بىلەن قېلىپ قالىدۇ. بۇ ئەبلەخلەر، بۇ ئەخمەقلەر، بۇ كاللىپاي، مۇشۇ كالا گومشالار، مانا ھازىردىن تارتىپ شۇ ئىشنى شۇ قىلىۋاتىدۇ. بىزنىڭ ئۇيغۇرنىڭ ئىچىدىچۇ بار. ئېغىر دەرىجىدە ئاپەت ئەكېلىۋاتىدۇ. بۇنىڭكى ئېڭى تۆۋەن، پىكىر قىلالمايدۇ، چۈشىنەلمەيدۇ. بۇ مۇتەئەسسىپ. چۈنكى جاھىل بولغاندىكىن، جاھىللىقتىن ھەممە نەرسە كېلىپ چىقىدۇ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن مۇشۇنداق قىلىمەن دەپتۇ. بۇ يەردە خالىد بىن ۋەلىدنى ئۆلتۈرىمەن دېسە، نېمە ئۈچۈن توسىدۇ؟ نېمە ئۈچۈن توسىدۇ دېسە، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياكى بۇ ناماز ئوقۇۋاتىدۇ، ھازىر مەن ئۆلتۈرسەم، ئۇ چاغدا ھازىر تازا مۇسۇلمانلار مۇشۇنداق ئىسلام دىنىگە كىرىۋاتقان ۋاقىت بولغاندىكىن، ئۇ چاغدا مۇھەممەد مانا ئۆزىنىڭكى ئادىمىنى ئۆلتۈرىدىكەن دېگەن مۇشۇنداق گەپ چىقىپ قېلىشى مۇمكىن دەيدۇ. شۇڭا ئۆلتۈرمىگەن. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاللانىڭكى قازا، تەقدىر، بۇنىڭدىن نەسىل چىقىدىغانلىقى، ئەمما بۇنى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۆزى تاپمايدىغانلىقى، بۇ ئىشنىڭ ئۆزى مۇھەممەد ئەلەيھىسسالام ئەمەس، ئاللا قويۇلغان ئىش بولغانلىقى ئۈچۈن بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇققانلىقى ئۈچۈن ئۆلتۈرمىگەن دەيدۇ. بۇ يەردە ئەمدى مۇشۇنىڭ نەسلىدىن دېگىنى، يەنى مۇشۇنىڭغا ئوخشايدىغان ئادەملەرنىڭ نەسلىدىن دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مۇئەييەن بۇ ئادەمگە خىتاب ئەمەس. يەنى مۇشۇنداق، ئاشۇنداق كالا كومشا، مۇشۇنداق ئادەملەرنىڭ ئۆزىدىن كەلگۈسىدە يەنە نېمە قىلىدۇ؟ مۇسۇلماننىڭ نېمىسى چىقىدۇ دېگەن گەپ، ناماز ئوقۇيدىغان ئادەملەردىن پۇشتىن چۈشىدۇ دېگەن گەپ. مۇشۇ ئادەمنىڭ چۈشى نېمىدىن؟ نەسلىدىن چۈشىدۇ دېگەن گەپ. مانا مۇشۇ ئېتىباردا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈچۈن چېقىلمىغان. چېقىلىشىنى، يەنى ئۆلتۈرۈشىنى نېمە قىلغان؟ توسقان دەيمىز. ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ئاللانىڭكى ئىرادىسى بىلەن ھۆكۈم قىلغان بولغاندىكىن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا ئاللا تائالانىڭكى ئىرادىسى بۇ ئادەم بولسىمۇ، لېكىن ئۇ ئەمەلىيەتتە بۇ پۇشتىدىن كېلىدىغان ئادەمنىڭ ئۆزى چىقمىغان. چىقمىغان بولغاندىكىن ئاللانىڭ قازا تەقدىرى ھازىر ئەمەس، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن چىققانغا تەقدىر قىلغان بولسا، ئۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى ئۆلتۈرۈشنى نېمە قىلغان دەيمىز، ئۇنى توسقان دەيمىز ئەمدى. بولمىسا بۇنىڭ نەسلىدىن چىقىدۇ دەپ ئۇقۇپ تۇرسا ئاپىرىپ بۇنى قىيىۋېتىش كېرەك. چىقماسلىقى كېرەك. لېكىن بۇنداق ھۆكۈم، بۇنداق ئىشنىڭكى ئاساس نېمىسى بۇ پەيغەمبەرنىڭ قولىدا بولمىغاندىكىن، ئاللانىڭ قولىدا بولغاندىكىن شۇ بۇنى شۇ قىلىپ قويغان گەپ. ئەگەر ئاللانىڭ نېمە قىلمىسا، ئاللا ئۆلتۈر دەيدىغان ۋەھىي چۈشتى. ئۇنداقچۇ چۈشمىگەن گەپ. مانا ھازىر نېمە قىلساق، مانا ئەھلى تەكپىر، ئەھلى زاھىر، مۇشۇ خاۋارىجلار ئاشۇنداق مانا ئۆز ئىچىدىن كاپىر تېپىپ، تەقۋا، مۇتتەقى ئادەمنى كاپىر چىقىرىپ، مانا ئا كاپىر، تۇ، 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 ۋاي مانداق قىلىپ كاپىر، ھۇ، تۇ، تۇ دەپ، مانا مۇشۇنداق قىلىپ، ئۆزىدىن باشقا ئادەمنى ھېچكىمنى ياراتماي، مەنلا مۇسۇلمان ئوخشايمەن دەپ، چۈنكى ئادەم ئاڭسىز، دۆت بولسا، كىچىككىنە بىر نەرسە ئۇقۇپ قالسا، دۇنيانىڭ ھەممىسى مۇشۇ ئوخشايدۇ دەپ، قالغىنى شۇ ئەمەس دەپ، مۇشۇنداق چۈشۈپ قالغان، مانا نەزەر دائىرىسى كەڭ، نەزەر دائىرىسى تار، ئىلىمسىز، نادان، ئەخمەقلەر ئەمدى. مۇشۇ چۈشەنچە قوللىنىدۇ. يەنى قاراپ باقساق ھەممىسى شۇ. ئۆزى كىچىككىنە بىر ئىشنى زاھىر قىلىپ قويۇپ، پۈتۈن ئىشنىڭ ھەممىنى، ئىسلامدىكى ئىشنىڭ ھەممىنى مەن قىلىۋالدىم دەپ، قالغانلىرى گويا كۆزى كۆرۈنۈپ قىلمىغاندەك ئاشۇنداق قىلىدىغان گەپ. بۇ خاۋارىج. بۇنىڭكى ئاپىتى تارىختىن بۇيان ئەلى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، ئوسمان رازىياللاھۇ تائالا ئەنھۇ زامان تارتىپ كۈنىمىزگە كەلگۈچە ھەر دەۋر، ھەر يەرنىڭ ئۆزىدە بۇنداق مانا خاۋارىجلارنىڭكى ئاپەت بالاسى ئىسلامغا ۋە مۇسۇلمانلارغا ناھايىتى جىق. ھازىر قىلىۋاتقان مۇسىبەت شۇندىن كېلىۋېتىپتىكەن. بولمىسا ئۇ كاپىرلار نەچچە مىڭ كىلومېتىر يىراق يەردە تۇرۇپ قانداق بۇلارنى ۋەيران قىلىدۇ؟ شۇ خاۋارىجلار شۇ كاپىر دۈشمەننىڭكى ئاش قىلتىقى چۈشۈپ، شۇ بويىچە كۈچ كېتىپ قويسا، ئۇنى ئادەم ھېچقانداق ھە دەپ، شۇ ئۇلار ئاندىن كېيىن كاپىرلار شۇ ئۆزى كاپىر بولغان ئادەم بىلەن ھېلىقى ئادەمنىڭ كارى يوق. ۋە يەنە نەچچە مىليون، نەچچە مىڭ ئادەم ئۆلتۈرۈۋالسا، ئۇنىڭ بىلەن ئىشى يوق. ئاي، مۇسۇلمان ئىچىدە كاپىر تېپىپ، ئاندىن كېيىن مۇشۇنداق ئۆتىدىغان گەپ. بۇ مۇسۇلمانلارغا، ئىسلام جەمئىيىتىگە چۈشكەن، يەنى بەدىنىگە چۈشكەن نېمە؟ جەمئىيەتنىڭ بەدىنىگە، قۇرۇلمىسىغا چۈشكەن بىر مىكروب. دېدى جابىر، كەلدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، نېمە؟ دېدى جابىر، بۇيرۇدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇكى تۇغاي، ئۆزىنىڭ ئېھرامىدا تۇغاي. بۇ نېمە؟ ھەججەتۇل ۋىدادا. بۇ قىسقا. ئىككىنچى ھەدىستە يەنە دېدى جابىر، كەلدى ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى سىئايىتى بىلەن. ئۆزى ئېلىپ كەلگەن ئاشۇ ئولجا نېمە؟ ئولجا ئاشۇ غەنىيمەت بىلەن، ئەلى رەزىياللاھۇ تائالا يەمەندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ھەججەتۇل ۋىدادا نېمە قىلدى؟ كەلدى دەيدۇ. كېلىپ ئۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، بىما ئەھلەلتە يا ئەلى؟ نېمە بىلەن ئېھرام باغلىدىڭ يا ئەلى؟ دېگەن ۋاقىتتا دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، ئېھرام باغلىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئېھرام باغلىغان نەرسە بىلەن ئېھرام باغلىدىم. يەنى مەن شۇ ۋاقىت ئۆزىدە مىقات كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپ ئېھرام باغلىغان بولسا، مەن شۇنداق ئېھرام باغلىدىم دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئانداق بولغان بولسا، پەئەھدى وامكث حراما كما أنت دەپتۇ. شۇنىڭ بىلەن سەن ھەدىيەنى نېمە قىل؟ قۇربانلىق قىلغان، مەن قۇربانلىق قىلغان نەرسىنى ئېلىپ ماڭدىم دېگەن گەپ. ئۇنداق سەن قۇربانلىق قىلغان نەرسە بولغاندىكىن، سەن ئۇنداق بولسا بۇنى نېمە قىل؟ سەن ئېلىپ ماڭ. بىلىچۇ ئېلىپ ماڭ. ۋە تۇر، ئېھرام باغلىغان ھالەتتە نېمە قىل؟ مۇھرىم بولغان ھالەتتە تۇر. قانداقكى سەن كەلدىڭ. كەلگەندەك ئېھرامدىن چىقماي شۇ پەتتە مۇشۇنداقچۇ تۇر دېدى. دېدى جابىر، وأهدى له علي هديا. ۋە ھەدىيە قىلدى پەيغەمبەر، شۇ ئەلى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ بىر ھەدىيەنى شۇ ھەدىيە قىلغانتى. يەنى قۇربانلىق قىلغان بىر ھايۋاننى ئەكىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا شۇ بېرىپتىكەن. ھۇمەيد تاۋىلدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ھۇمەيد، ھەدىس بايان قىلىپ بەردى بىزلەرگە بەكر. شۇنداق دەپكى، جەزمەن بۇ بەكر دېدى. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا شۇنداق دەپكى، جەزمەن ئەنەس ھەدىس بايان قىلىپ بەردى. ئەنەس ئۇلارغا شۇنداق دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا، ئېھرام باغلىغان ئىدى، ئۆمرىگە ۋە ھەجگە ئېھرام باغلىدى دەپ ئەنەس مۇشتاق قىلىۋاتىدۇ، ھەدىس سۆزلەپ بەردى دەپ ئابلان ئۆمەر دەپتۇ. دېگەن ئابلان ئۆمەر دەپتىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەجگە نېمە قىلغان؟ ئېھرامچۇ باغلىغان. بىزمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن شۇ ھەجگە نېمە قىلدۇق؟ ئېھرامچۇ باغلىدۇق. مەككىگە كەلگەن ۋاقتىدا دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى ئۇ ئادەمدە ھەدىيە بولمىغان بولسا، يەنى قۇربانلىق قىلغان ھايۋان بولمىغان بولسا، ئۇنى ئۇ قىلغان ئاش ھەجنىڭكى ئۆزىنى ئۆمرە قىلىۋاتسۇن. ئۆمرىگە ئايلاندۇرسۇن. ئەمدى ئۆمرە قىلىپ، ئۆمرە پائالىيىتىگە كىرىپ، ئېھرامدىن چىقىپچۇ تۇرسۇن. ۋە بولغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ھەدىيە، يەنى قۇربانلىق قىلغان ھايۋانچۇ بولغان ئىدى. شۇنىڭ بىلەن كەلدى بىزگە ئەلى ئىبن ئەبى تالىپ رازىياللاھۇ تائالا ئەنھۇ يەمەندىن كەلدى ھەج قىلىپ. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، نېمىگە ئېھرام باغلىدى؟ قانداق ھەجگە دېمەكچى. دېگەندىكى، ئەگەر قانداق ئېھرام باغلىدىڭ؟ جەزمەن بىز بىلەن سېنىڭكى ئەھلىڭ بار. يەنى پاتىمە بىلەن، پاتىمە رەزىياللاھۇ تائالا بىللە ئېلىپ كەپتىكەن. ئايالىڭ بار دېگەندىكىن، دېدى ئەلى، ئېھرام باغلىدىم مەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئېھرام باغلىغان نەرسە ئېھرام باغلىدىم، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئانداق بولسا ئۆزۈڭ تۇتۇۋال، ئېھرامدىن چىقما. چۈنكى سەندە ئۇ نېمە قۇربانلىق قىلغان ھايۋان باركەن، دەپ. چۈنكى بىز بىلەن بىللە نېمە بار؟ ھەدىيە بار. ماڭا ئوخشاش قىلغان بولساڭ، مەن بىلەن، مانا ھەدىيە بولغاندىن كېيىن مەن ئېھرامدىن چىقمايمەن. ئانداق بولغان دېسەم، ئېھرامدىن چىقماي مۇشتاق چوتۇ دېدى. ھەم بۇ ھەدىسنىڭكى نېمىسى كىتابۇل ھەجدە نېمە قىلدى؟ تۈگىدى ئەمدى. كەڭرى دېگەن. بابۇ غەزۋەتى زىل خەلەسەتى. بۇ زىل خەلەسە دېگەن ئاش ئۇرۇشنىڭكى ئۈستىدىكى نېمىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ ئەمدى. زىل خەلەسە. خەلەسە دېگەن نېمە؟ خەلەسە دېگەن بۇ ئەسلىدە ھېلىقى ئاشۇ چۆل جەزىرىدە ئۆسىدىغان بىر خىل ئۆسۈملۈكنىڭكى بىر قىزىل نېمىسى كېلىدىغان بىر نېمە ئىكەن، ئۆسۈملۈك ئىكەن. قىزىل مۇشۇ ئانارنىڭ ئۇرۇقىدەك بولغان بىر ئۆسۈملۈك باركەن، شۇنىڭكى ئىسمىنى خەلەسە دەيدىكەن. ئەمدى كېيىن زىل خەلەسە دېگەن نېمە بولسا، بۇ ئەرەب يېرىم ئارىلىدا، ئەرەبلەرنىڭ ئىچىدە ئەڭ مۇقەددەس جاي كەبە. شۇ كۇپۇر دەۋرىنىڭ ئۆزىدىمۇ ئىسلام دىنى بارلىققا كېلىشنىڭ ئالدىدا ناھايىتى ھۆرمەتلەيدۇ. شۇڭا قۇرەيش قەبىلىسى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قالغان قەبىلىگە نىسبەتەن ئەڭ ئۇلۇغ، نېمە ئۇ؟ قەبىلە دەپ چۈشىنىدۇ. شۇڭا ھەممە ئادەم شۇنى قارايدۇ. ئۇ يەرگە مانا ئۇلار ھەر يىلى دېگەندەك مانا بۇ ھەج قىلىدىغان، ئۆمرە قىلىدىغان ئىشلىرىچۇ بارتى. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنىڭغا قارىتا يەنە باشقا يەمەن ۋە ئۇ باشقا يەردىكىلەرنىڭ ئۆزى، مەنمۇ مۇشۇ يەردىكى ئىنسانلارنى مۇشۇنداق بىر قەلبىنى مايىل قىلىپ، مەن ھەج ۋە ئۆمرە قىلىدىغانغا مەن بىر كەبە ياسايمەن دەپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ئىشلارچۇ بولغان. شۇ قاتاردا زىل خەلەسە دېگەن خەلەسنىڭ ئىگىسى ياكى بولمايدۇ، خەلەس دېگەن گەپ ھېلىقى بەيتۇللا بولغان، يەنى ئالدى ياسىغان شۇ ئۆينىڭكى ئىچىدىكى نېمە ئۇ؟ بۇت، يەنى ئۆي. ئۆي دەيدۇ. زىل خەلەسە دېگەن، يەنى بۇت بولۇپ، بۇتنىڭكى نېمىدىكى، يەنى بۇتنىڭكى ئىگىسى بولغان ھېلىقى ئۆي بولىدۇ ئۇنىڭ ئىچىدىكى. ئۇندا ئۇنىڭكى ئىسمى نېمە دەيدۇ؟ زىل خەلەسە. خەلەسە دېگەن گەپ، يەنى كەبە، كەبىنىڭ ئىچىدىكى، كەبىنىڭ ئىچىدىكى، يەنى، كەبە، ئۇنىڭكى بۇت، كەبىنىڭ ئىگىسى دېگەن گەپ، بۇت دېگەن گەپ بولىدۇ. مانا مۇشتاقچۇ دەيدۇ. يەنى دېمەك، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مۇشۇ يەمەن تەرەپنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر بۇتنى نېمە قىپتىكەن، بەيتۇللانى، يەنى كەبىنى دەيلى، بىزنىڭ چۈشەنچىمىزگە ئاساسەن. ئاشۇنداق بىر ياساپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىر قانچە ئادەملەرنى مەن ئەۋەتىش ئارقىلىق 400-500 مۇشۇنداق ئادەمنى ئۇلارنىڭكى ئاشۇ كەبىسىنى، ئاي، بۇتىنى ئۈيۈرۈۋېتىڭلار، چېقىۋېتىڭلار دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن تارىخىي ھىجرەتنىڭ 8-يىلى. شۇ ۋاقىت ئۆزىدە بۇ يەردە ئەسكەر ئەۋەتىدۇ. ئەسكەر ئەۋەتكەندىن كېيىن ئۇ يەردە خالىد ۋەلىد دېگەندەك مۇشۇنداق كاتتا كىشىلەرنىڭكى ئۆزى نېمە قىلدى بۇ يەردە؟ بۇ يەردە جەرىر ئىبن ئابدۇللا بەجلى دېگەن ئادەم ئەۋەتىدۇ. چۈنكى جەرىر دېگەن بۇ نېمە ئىكەن؟ يەمەنلىك ئىكەن. شۇنى قوماندان قىلىپ ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئۇ يەرگە بېرىپ، ئۇ يەردىكى بۇتنىڭ ھەممىنى چېقىپ، شۇ بىلەن ئاندىن كېيىن ئۇ يەردە ئىبادەت قىلىۋاتقان، يەنە قىلمىدىسىم ئۇنىمىغان ئادەمنى ئۇ يەردە ئۆلتۈرۈپ، مۇشۇنداقچۇ ئىش قىلدى. بۇ ئىشنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە بولغان بىر نېمىتى، ئىشتى دەيدۇ. شۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. جەرىر ئىبنى ئابدۇللا رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جەرىر. بولغان ئىدى بىر ئۆي جاھىلىيەت دەۋرىدە دېيىلتى، ئۇ ئۆيگە زۇل خەلەسە دېيىلەتتى. يەنى ئۆزى يەمەنلىك بولغاندىكىن يەمەندە ئاشۇنداق بىر ياساپتىكەن. ۋەينا كەبەتۇل يەمانىيە دەپ ئاتىلاتتى. يەنى يەمەنلىكلەرنىڭ نېمىسى؟ كەبىسى دەپ. يەنە شۇنىڭدەك كەبەتۇل شامىيە. كەبەتۇل شامىيە دەپ ئاتىلىدىكەن. يەنى كەبەتۇل يەمانىيە يەمەن خەلقىگە مەنسۇپ بولغان كەبە، ھەم شۇنىڭدەك شامغا مەنسۇپ بولغان كىشىلەرنىڭكى ھەم كەبىسى دەپ. چۈنكى سىلىنىڭكى كەبەڭلار ئا ئەمەس، شامغا مەنسۇپ بولغانلىرىنىڭكى ئۇ ئەمەس، ئۇنىڭكى شاملىقنىڭكى كەبىسى مۇشۇ، ھەممىسى مۇشۇ يەرگە كەلسۇن دېگەندەك ئاشۇنداق نام ئېيتتىكەن. ياكى بولمايدۇ، ئۇ، ياكى بولمايدۇ، مانا كەبە يامانى دەپ ئاتىلىتتى. ۋاھالۇكى كەبە نېمىتى شامغا مەنسۇپ ئىدى. يەنى كەبىنىڭ ئۆزى شام تەرەپتە بار ئىدى. يەنى ھازىرقى شام رايونىغا يېقىن ئەنە بۇ مەدىنەنىڭ ئۆزى ئەنە شام بىلەن چېگرىسىدا، چېگرىداش. مانا مۇشۇنداقچۇ ئىدى. ئانى يامانى كەبە. يەمەنلىككە مەنسۇپ بولغان كەبە. ما كەبىنىڭ ئۆزى شامغا مەنسۇپ بولغان نېمە؟ كەبە دەپ ئاتىلاتتى. ئىككى دانە نېمە بارتى؟ كەبە بارتى. بىرسى ئىنسانلار تەرىپىدىن ياسالغان، ئويدۇرۇلغان بىر كەبە، زىلخەلەسە دېگەن. يەنە بىرسى مانا ئاللانىڭكى بۇيرۇقى بىلەن مانا ئادەم ئەلەيھىسسالام، مانا ئۇنىڭدىكى، ئىبراھىم ئەلەيھىسسالام بىلەن ئىسمائىل ئەلەيھىسسالام ياسىغان نېمە ئۇ؟ كەبە. شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا، مېنى زىلخەلەسىدىن راھەتلەندۈرمەمسەن؟ دەپ. چۈنكى ئۇ نېمە؟ باتىل. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ كەبىنىڭكى بولۇشىدىن راھەتسىز بولغان. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن، مەن چىقتىم مەن دەيدۇ. 150 ئادەملەرنىڭ ئىچىدە مەنچۇ چىقتىم. مېنى قوماندان قىلدى دەيدۇ. شۇنىڭ بىلەن بىز ئۇ يەرگە كەلدۇق، كەلگەندىن كېيىن ئۇ كەبىنىڭ ئۆزىنى، زىلخەلەسە دېگەن كەبىنى سۇندۇردۇق، ئۇنى چاقتۇق. ۋە ئۆلتۈردۇق، ئۇنىڭ قېشىدا بولغان ئادەملەرنى شۇ ئۆلتۈرۈۋەتتۇق. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كەلدىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىشنى خەۋەر بەردىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەن ئۈچۈن ۋە ئەھمەس دەيدىغان يەنە بىر قەبىلە باركەن. يەمەن تەرەپتە كەلگەن. شۇنىڭكى قەبىلىدە بولغان شۇ ئادەمنىڭ ئۆزى قاتنىشىپتىكەن. مانا شۇ ئادەمنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلىپ كەتتى. ئاللا رازى بولسۇن، مەغپىرەت قىلسۇن دەپ دۇئا قىلىپ كەتتى. بىز دۇئاسىنى ئالغان ئادەم دەيدۇ ئەمدى. دېدى قەيس، دېدى مەن ئۈچۈن جەرىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ، دېدى مەن ئۈچۈن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى زىلخەلەسەدىن راھەتلەندۈرمەمسەن؟ دېدى. ۋە بىرتى بۇ زىلخەلەسە مانا خەسئەم قەبىلىسىدە بىر ئۆي ئىدىكى، ئۇنى كەبەتۇل يامانى، يامانىيە دەپ ئاتىلاتتى. دەيدۇ. ئەمدى بۇ خەسئەم قەبىلىسى ئىكەن. خەسئەم قەبىلىسى بەزىلەر ياق پارسلار دەيدۇ، پارسلار ئىراندا دەيدۇ، ئۇ خاتا. مانا بۇ خەسئەم قەبىلىسى بولغان يەمەندىكى ئەڭ چوڭ قەبىلىنىڭ ئۆزى شۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى چېقىپ، ئۇنىڭكى ئورنىغا ھازىر، بىر مەھەللىنىڭ ئىسمى ئىكەن، ئۇ يەرگە بىر مەسچىت بار ئىكەن ھازىرغىچە. شۇلار ماڭدىم دەيدۇ، 150 مانا ئات قوشۇنىنىڭ ئىچىدە ئەھمەس قەبىلىسىدىن تەركىب تاپقان. ۋە بولدىلار، ئۇلار ئات ئىگىلىرى ئىدى. يەنى ئاتقا مىنىدىگەن مەرگەن، ئەڭ ئۇستا ئەسكەر ئىدى. بىرتى مەن تۇرالمايتتىم مەن ئاتقا. ئاتنىڭ ئۈستىدە تۇرالمايتتىم مەن. ئاتقا مىنىپ بولغان بىر ئادەمدىن. شۇنىڭ بىلەن ئۇردى مېنى، مېنى كۆكسۈمگە، پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى كۆكسۈمگە ئۇردى. ھەتتاكى مېنى كۆردۈم مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ بارماقلىرىنىڭ ئىزىنى مېنىڭ كۆكسۈمدە كۆردۈم. شۇنداق قاتتىق ئۇرۇۋېتىپتۇ-دە. ئەمدى چۈنكى ئاتقا مىنسە، ئۇنى مىنالمايتتىم دېگەن گەپ قورقۇنچ. بۇ قورقۇش نەدە؟ قەلبتە بولىدۇ. ئۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قورقۇنچ كەتسۇن دەپ مۇبارەك قولى بىلەن ئاشتاقچە نېمە قىپتىكەن؟ ئۇرۇپتىكەن. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئى ئاللا، بۇ جەرىرنىڭ ئۆزىنى مۇستەھكەملىسىلە. ۋە ئۇ جەرىرنىڭ ئۆزىنى مانا ھادى قىلسا توغرا يولنى تاپىدىغان ۋە ھىدايەت تاپقان ئادەمچۇ قىلسىلا، دەپ دۇئاچۇ قىلغان ئىدى. شۇنىڭ بىلەن مانا ماڭدى دەيدۇ ئەمدى. مانا ئۇ يەرگە، يەنى زىلخەلەسە دېگەن ئات جاينىڭ ئۆزىگە جەرىر ماڭدى. شۇنىڭ بىلەن ئۇنىچۇ سۇندۇردى ۋە ئۇنى كۆيدۈرۈۋەتتى. كۆيدۈرۈپ، ئىش تۈگىگەندىن كېيىن ئاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا مانا ئادەم ئەۋەتىپتۇ. ئادەم ئەۋەتىپ دېدى، جەرىرنىڭكى ئەلچىسى. قەسەم ئاللاغىكى، سېنى ھەق بىلەن ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، مانا، ما جئتك حتى تركتها كأنها جمل أجرب دەپتۇ. كەلمىدىم مەن سېنىڭ قېشىڭغا، ھەتتاكى تەرك ئېتىپ قويدۇق بۇ ھېلىقى زىلخەلەسە دېگەن ئاشۇ ئۆينىڭ ئۆزىنى، گوياكى ئۇ نېمىدۇر، ئۇ تۆگىدۇر. تۆگىدۇركى ئۇ نېمە؟ ئەجرەب. يەنى ئۇ تۆگىدۇر، تۆگە ئوخشايدىكى، قېرىپ ئۇنىڭكى كاللىسىدا ھېچقانداق تۈك قالماي پارقىراپ كەتتى، پارقىرىۋاش. يەنى پارقىرىۋاش بولغان بىر تۆگە قىلىپ قويدۇق. تۈكىمۇ يوق. تۈكىمۇ يوق، ھېچقانداق بىر شۇنداق شۇ قېلىپ قالغان، كۆيدۈرۈپ چېقىپ ھەممىنى قىلىۋاتقاندىن كېيىن كۆيۈپ كەتكەن ھەممە نەرسە شۇ. كۆيۈپ پارقىراپ ئاشتا شۇ قالدى. ئەجرەب دېگەن گەپچۇ شۇ. دېدى شۇنىڭ بىلەن ھېلىقى ئەلچى، شۇنىڭ بىلەن، بەرىكەت دۇئا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئەخمەسنىڭكى ئەسكەرلىرىگە ۋە ئۇنىڭ ئەر كىشىلىرىگە بەش قېتىمچۇ دۇئا قىلدى. دەيدۇ. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ راھەتسىز بولغان نەرسىچۇ شۇ ئەمدى. بۇ شىرك، شىركنىڭكى رەئىس، بېشى ئۇ. يەنە قايسى رىۋايەت قىلىنىدۇ؟ قايسى بولسا، مانا جەرىردىن رىۋايەت قىلىندى، دېدى جەرىر. دېدى، مەن ئۈچۈن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى زىلخەلەسىدە راھەتلەندۈرمەمسەن دېگەن ۋاقتىمىزدا دېدىم مەن. ۋاي شۇنداق قىلاي، دېدىم. شۇنىڭ بىلەن ماڭدىم مەن 150 قوشۇننىڭ ئىچىدە ئەھمەس قەبىلىسىنى تەركىب تاپقان. ۋە بولغان ئىدى بۇلار ئاتنىڭكى ئىگىلىرى. ۋە بولدى مەن تۇرالمايتتىم، مەن ئاتنىڭ ئۈستىدە چۈشۈپ تۇرالمايتتىم. شۇڭا بۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىم. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ قولى بىلەن مېنىڭ كۆكسۈمنى ئۇردى. ھەتتاكى كۆردۈم، پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىنىڭ ئىزىنى مېنىڭ كۆكسۈمدە شۇ كۆردۈم. ۋە دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا قىلىپ، ئى ئاللا، مېنى جەرىرنى مۇستەھكەملىسىلە. چۈشۈپ تۇرىدىغانچۇ قىلسىلا. ۋە ئۇنى ھىدايەت تاپقۇچى ۋە ھىدايەت تاپىلغۇچى. ھىدايەت تاپقۇچىكى ھەقنى ئۆزى، ئۆزى تاپىدىغان. ئەمما ئىككىنچى ئادەم بۇنىڭغا ئەگەشسە ھىدايەت تاپىلىدىغان. ئۇنى توغرا يولنى تاپىدىغان مۇشۇ ئادەمچۇ قىلسىلا. دەپ مۇشۇ دۇئا قىلدى. دېدى جەرىر، فما وقعت عن فرس بعد. بۇنىڭدىن كېيىن مەن ئاتنىڭ ئۈستىدە چۈشۈپ كەتمىدىم دەيدۇ. دېدى جەرىر، ۋە بەردى زۇ خەلەسە بىر ئۆي ئىدى يەمەندە خەسئەم قەبىلە ئۈچۈن ۋە بەجىلە قەبىلىسى چوڭ ئىككى قەبىلە باركەن. بۇنىڭكى نېمىسى ئىكەن؟ كەبىسى ئىكەن. بۇنىڭدا مانا ئىبادەت قىلغان بىر مۇنچە تىكلەنگەن بۇتلار بارتى دەيدۇ. دېيىلتى، ئۇنىڭغا نېمە دېيىلتى؟ كەبە دېيىلتى. قۇرەيشنىڭ ئايەت بىزنىڭ كەبىسى، كەبىمىز، كەبىسى بولغاندەك، بىزنىڭمۇ ئايەت كەبىمىز بار دەپ مۇشۇنداق دېيىلتى. دېدى بۇ جەرىر. شۇنىڭ بىلەن، كەلدى. ياكى ئەبەسە. شۇڭا كەلدى جەرىر شۇ كەبىنىڭ قېشىغىچۇ ياسالغان. كەلدى ئۇنى ئوت بىلەن كۆيدۈردى ۋە ئۇنى سۇندۇرۇۋەتتى، پارچىلىۋەتتى. دەيدۇ ئەمدى. دېدى بۇ قەيس. مانا جەرىر يەمەنگە كەلگەن ۋاقتىمىزدا بولغان ئىدى. مانا شۇ يەمەندە بىر ئادەم بارتى. كاھىن، رامبان. مانا بۇ رام سالىتى، بۇ ئادەم نېمىلەر بىلەن؟ ياغاچلار بىلەن. يەنى يەستەقسىمۇ دېگەن بىر ئادەمنىڭكى ياخشى يامان قىسمىتىنى نېمە قىلىدىغان، تەلەپ قىلدى، نېمە بىلەن؟ ياغاچلار بىلەن. مانا نەچچە قاتار دېيىلدى ئۆتتەنە. ئەزلام دېگەن زەلەمنىڭ جەمئىسى، ئەزلام دېگەن مانا بىر قانچە ئىككى دانە ياغاچ قويۇپ، ئىككى دانىنىڭ بىرسىگە بولىدۇ دەپ، يەنە بىرسىگە ياق دەپ، ئاشۇنداق قويۇپ، ھېلىقى بىر ياغاچ، بىر دەرەخنىڭكى ياكى بىر قاچىنىڭ ئىچىگە قويۇپ، شۇڭا مۇنداق قىلغۇزۇپ، شۇنىڭ بىلەن شۇنداق قول سېلىپ ئالىدىغان گەپ. ئەگەر ئۇنىڭ ئىچىدە ئانىڭ قىل دېسە، ئۇ ئىشنى قىلىدىغان گەپ. قىلما دېگەن ھېلىقى ياغاچ چىقىپ قالسا، ئۇ چاغ لا دەپ چىقىپ قالغان بولسا، ئۇنىڭ ھە، مېنىڭكى ما ياق دېدى، ئۇنداق ما ئىشنى قىلمايمەن دەپ، ئۆزىنىڭكى ئىشىدىكى توغرا ئەمەسلىكى ياكى قىلسا بولىدۇ، قىلماسلىق كېرەك دېگەنلىكىنى مۇشۇ بىلەن نېمە قىلىدىغان گەپ، بەلگىلەنگەن گەپ. بىزنىڭكى ھازىرقى دەۋرىمىزدىكى، مانا، زامانىۋى دەۋرىمىزدىكى رامبانلار بار. مەسىلەن، نېمە؟ تاشنى ئايزىگە مايزىگە ئېتىپ، مېنى ئايزىگە ئانداق قىپتۇ، سېنىڭ بەختىڭ مۇنداق بوپتۇ. مەسىلەن، كارت دەيمىزغۇ، ئۇنى قىلىپ، مانا بولسا ئانداق دەيدىغان مۇشۇنداق نېمە بار، زامانىۋى. بۇ تەرەققىي قىلىپ ئەڭ يۇقىرى دەرىجىگە يەتتى، بۇ جاھىلنىڭكى ئىشلىرى. شۇنىڭغا ئادەم ئىشىنىدۇ-دە، بۇ ئادەمنىڭكى بەختلىك بولۇش ياكى بولماسلىق، ما ئىشنىڭ توغرا بولماسلىق، نەتىجىلىك بولۇش بولماسلىق بىلەن بۇ ئىشلار بۇنىڭكى نېمە ئالاقىسى بار؟ ئۇ بىر جانسىز نەرسە. يەنى ئىنسان ئاڭسىزلىقتا، جاھىللىقتا شۇنداق بىر ھالەتكە كەلسە، مانا ئۇ ئاشۇ نېمىدىن، جانسىز بولغان نەرسىدىنمۇ بەك تۆۋەن بولۇپ كېتىدۇ بۇ ئادەملەر. ئاجايىپ. ھازىرقى مۇشۇ بۇتقا ئىبادەت قىلىۋاتقان ۋە ئۇنىڭدىن باشقا ھەر خىل نەرسىگە ئىبادەت قىلىپ، بىز خۇدايىمىز دەۋاتقان. يەنە ئۇنىڭدىن باشقا نەرسە-كېرەكنىڭ ئۆزى ۋاي دەپ قويسا، شۇنى ئاپىرىپ بىزنىڭ ھەممىمىز شۇنداق قىل دەپ ئۆزىنىڭ جېنىنى بېرىدىغان مۇشۇنداق زامان دەپ ھازىر تەرەققىي قىلىۋاتقان، بەك بىز ئەقىللىق بولۇپ كەتتۇق دېگەن دەۋرنىڭ ئۆزىدىچۇ بار. شۇ يەرگە قاراپ باقساق، ئەنە ئاشۇ ئادەم ئەقىل قوبۇل قىلمايدىغان، ئاشۇ ئۆزى ياساپ قويغان نەرسە ناھايىتى بەك ئۇلۇغلاپ، ئاشۇ يەرگە تازىم قىلىپ، نېمە دېسەم ئالدىدا ئۇسسۇل ئويناپ، قىلمىغان ئىش قالماي، ئاشۇنداق قىلىدۇ. بۇ ئىنسان دېگەن، ئۇ يەردە بىر ئادەم بىر ئىش قىلىپ، ھەممىسى توغرا كەتمەيدۇ ئەنە. ئىنسان ئەقىلسىز بولۇپ، نادان بولسا، ئۇ ھايۋاندىن ئۆتە، ئاشۇنداق ئەقىلسىز بولۇپ كېتىدىغان گەپ. شۇڭا دېيىلدى ئۇ ئادەمگە، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مۇشۇ جايدا ئىكەن. مۇشۇ جايدىچۇ بار. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەلچىسى ھازىر مۇشۇ يەردە بار. ئەگەر قادىر بولسا، ئۇ ساڭا قادىر بولسا، سېنىڭ گەدىنىڭنى ئۇرىدۇ دەپتۇ. ھازىر مۇشۇ ئەتراپقا كەلدى، ئەگەر كۈچۈڭ يېتىپ، يەنە ئېلىپ يا كەلسە، سېنى ئۆلتۈرۈۋاتىدۇ. دېگەندىكى دېدى ئۇ، فبينا هو يضرب بها إذ وقف عليه جرير. شۇ ئارىدىكى بۇ ئادەم ئۇرۇۋاتىدى شۇ ھېلىقى ياغاچنى. خەققە، ۋاي، ئانى قىلسام، مانى قىلسام دەپ، ئاشۇنداق قىلىۋاتىدى. شۇنداقلا تۇرۇپ قالدى بۇ ئادەمنىڭ ئۈستىدە. جەرىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كېلىپ قالدى، تۆپىگىلا كېلىپ قاپتۇ. كېلىپ قالغاندىن كېيىن، فقال، جەرىر رەزىياللاھۇ تائالا دېدىكى، جەزمەن بۇ سەن پال سالغان ياغىچىنىڭ ئۆزى جەزمەن سۇندى. ۋە گۇۋاھلىق بېرىسەن، ئاللادىن باشقا ھېچقانداق بىر نەرسە، ئىلاھ يوق دېگەنلىك گۇۋاھلىق بېرىسەن. ياكى بولمايدۇ، سېنىڭكى گەدىنىڭنى ئۇرىمەن دەپتۇ. دېگەندىن كېيىن، مانا دېدى قەيس، شۇڭا بۇ ئادەم ئۇ قولىدىكى ھېلىقى ياغاچنى سۇندۇردى ۋە شاھىتچى بولدى، شاھادەت ئېيتتى. ئاندىن كېيىن ئەۋەتتى جەرىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بىر ئادەم، ئەھمەس قەبىلىسىدىن بولغان بىر ئادەمنىكى، ئۇنى مانا ئەبۇ ئەرتەئە دەيدىغان بىر ئادەمتى. بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەۋەتىپتۇ، ئەلچى قىلىپ. مانا بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇشۇ ئىشنى خوش خەۋەر بېرىدىغانغا. مانا مۇشۇنداق، مۇشۇنداق ئىش بولغانتى، مۇشۇنداق ئۆلتۈرۈۋەتتى دەپ خەۋەرنى بىر ئادەم ئەۋەتىپتۇ. بۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىۋىدى. دېدى ھېلىقى ئادەم، جەرىرنىڭ ئەلچىسى، يا رەسۇلاللا، ئاللا بىلەن قەسەمكى، سېنى ھەق بىلەن ئەۋەتكەن ئاللا بىلەن قەسەمكى، كەلمىدىم مەن، ھەتتاكى تەرك ئەتتىم مەن، زىلخەلەسە، ئەمدى بۇ يەردە زىلخەلەسىنىڭ گېپى. گوياكى ئۇ مانا پارقىراپ كەلگەن، پارقىراپ قالغان نېمە بۇ؟ تۆگىدۇر. تۆگىنىڭ ئۆزى قېرىپ ئاشۇنداق قاۋاتىپ، ھېلىقى باشلىرىدا تۈك قالماي، ئاشۇ ياغ قاپاقتا بولۇپ قالغان گەپ. مەن مۇشۇنداقچە قىلىپ قويدۇم، دېدى. دېدى شۇ ھېلىقى ئەلچى شۇنىڭ بىلەن مانا بەرىكەتلىك دۇئا قىلدى، بەرىكەت تىلەپ دۇئا قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. مانا ئەھمەس قەبىلىسىنىڭكى ئاتلىق قوشۇنىغا ئۇنىڭ ئەر كىشىلىرى بەش قېتىم مانا بەرىكەتلىك تىلەپچۇ نېمە قىلغان؟ مانا دۇئاچۇ قىلغانتى دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ زىلخەلەسە دېگەن ئۇرۇشنىڭ ئۆزى مانا مۇشۇنداقچۇ بولغانتى. مۇشۇ ئەھۋاللار نېمە قىلغان؟ مانا بولغان دەيدۇ ئەمدى. بابۇ غەزۋەتى زاتى سالاسىل. بۇ زاتى سالاسىل دېگەن جايدىكى بولغان ئۇرۇشنىڭ ئۈستىدىكى نېمىدۇر ئۇ؟ بابتۇر دەيدۇ ئەمدى. ئەمدى زاتى سالاسىل. سالاسىل دېگەن سىلسىلەتۇننىڭ جەمئىسى نېمە؟ سالاسىل. سىلسىلەتۇن دېگەن زەنجىر دېگەن گەپ. ئۇ سالاسىل زەنجىرلەر دېگەن گەپ. ئۇ چاغدا بۇ زەنجىرلەرنىڭكى نېمىسى؟ زەنجىرلەرنىڭ ئىگىسى بولغان ئادەملەرنىڭكى بولغان ئۇرۇش دېگەن گەپ بولدى. نېمىشقا ئۇنداق قىپتىكەن دېسە، نېمىشقا ئۇنداق ئاتىلىدۇ دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنىڭغا، مۇشۇ ئۇرۇش بولغان ۋاقتىدا ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆزى قوماندان قىلىپ ئەۋەتىدىكەن. ئەۋەتكەن ۋاقتىدا بۇلار بۇ خېلى جىق، بۇ شۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە بۇلارنىڭكى ئۆزى، مانا بىز ئۇرۇش قاتناشساق، بىز بىر-بىرىمىزدىن قېچىپ كەتمەيمىز دەپ، بىر-بىرسىنى زەنجىرگە باغلاپ ئاشتاق قىپتىكەن. چۈنكى ئۇلار ئۇ كاپىر دېگەن ئۆلمەسلىك ياشىغاندىكىن، ئۇرۇش بولدى دېگەن ئۇ قاچىدۇ ئەمدى. قاچىدىغان گەپ. شۇنداق ئىش بولمىسۇن دەپ بىر-بىرسى باغلاپ مۇشتاق نېمە قىپتىكەن، ئۇرۇشچۇ قىپتىكەن كاپىرلار. شۇ ۋاقىتتا ئۇرۇشتا. بۇنى ھازىرقى زاتى سالاسىل دەپ ئاتىلىپتىكەن. ياكى بولمايدۇ سالاسىل دېگەن سەلسەل، سەلسەل دەيدۇ. سەلسەل دېگىنى يەنى ئاشۇ يەردە بىر سەلسەل ناملىق بىر قۇدۇق باركەن. مانا شۇ قۇدۇقنىڭكى ئۆزىدە، شۇ قۇدۇقنىڭ ئۆزىدە، شۇ قۇدۇقنىڭكى ئىسمى سەلسەل، سالاسىلكەن. سالاسىل بولغاندىكىن ئۇ ئۇرۇشنىڭ ئۆزى ئاشۇ يەردىچۇ نېمە قىلدىكەن؟ بوپتىكەن. بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن بۇنى زالاسىل دەپ ئاتىلىدىغان شۇ قۇدۇقنىڭ قېشىدىكى بولغان ئۇرۇشنىڭ ئۈستىدىكى نېمە باب دەپ شۇنداقچۇ دەيدۇ. ئەمدى بۇ ئۇرۇش تارىخى ھىجرەتنىڭكى 8-يىلى، جۇمادىيەل ئۇخرا ئاينىڭكى ئۆزىدە بولغان نېمە بۇ ئۇرۇش ئەمدى. يەنى مەككىنى پەتھى قىلىپ بولغاندىن كېيىن. ياكى مەككىنى پەتھى قىلىش رامىزاندا بولغان بولسا، جۇمادىيەل ئۇخرا دېگەن گەپ شۇ رامىزان ئالدىدا بولغاندىن كېيىن، يەنى 3 ئاي. ئۇ رامىزاننىڭكى ئالدىدا شابان، رەجەب، جۇمادىيەل ئۇخرانى 2 ئاي. 2 ئاي بۇرۇن بولغان بىر ئىشكەن. بۇ ئۇرۇشكەن ئەمدى. مۇتە ئۇرۇشتىن كېيىن بولدى دەيدۇ ئەمدى. بۇ زاتى سالاسىل دېگەن ئۇرۇش، مانا لەھم، جۇزام دېگەن جايدىكى بولغان ئۇرۇشچۇ شۇ. ئۇنى ھەم زاتى سالاسىل دەيدۇ، يەنە بىرسى. مانا لەھم، جۇزام دەيدىغان ئەڭ مەشھۇر چوڭ ئىككى قەبىلە بار، ناھايىتى چوڭ. شۇ قەبىلە بىلەن بولغان ئۇرۇشچۇ مۇشۇ دەيدۇ ئىمام بۇخارىي. دېدى بۇ گەپنى ئىسمائىل ئەبى خالىد. زاتى سالاسىل دېگەن گەپ مۇشۇ ھېلىقى لەھم، جۇزام دېگەن ئىككى قەبىلە بىلەن بولغان ئۇرۇشتى بۇ، دەيدۇ. دېدى ئىبن ئىسھاق، يەزىدتىن رىۋايەت قىلىپ، يەزىد ئۇرۇۋىدىن ئۇ زاتى سالاسىل دېگەن ئۇرۇش بەنى ئۆزرە، بەنىل قەين دېگەن مۇشۇ قەبىلىدە بولغان ئۇرۇش. دەپ شۇنداقچۇ دەپتۇ. ئەمدى بەلى دېگەن، بەلى دېگەن بىر چوڭ بىر قەبىلە باركەن. بەلى، بالايىئاپەت دېگەندەك ئىسىم بىلەن. ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئۇزرە دەيدىغان بىر ئۇرۇش بوپتىكەن. بىر قەبىلە باركەن. شۇ يەردە بولغان ئۇرۇشكەن. يەنە بىرسى بەنى قەين دەيدۇ. بۇ بەنى قەين بار، شۇ چاغنىڭ ئۆزىدە ئەڭ چوڭ قەبىلىنىڭ بىرسى ئىكەن. شۇ قەبىلە بىلەن بولغان ئۇرۇشنىڭ ئۆزىدە جۇغلاپلا زاتۇ سالاسىل دەپ مۇنداقچۇ ئاتىغانتى دەيدۇ ئەمدى. خالىد ھەززادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ ئادەم ئەبى ئوسماندىن رىۋايەت قىلىدۇ، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋەتكەن ئىدى ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇنى زاتى سالاسىل دەيدىغان ئۇرۇشنىڭكى ئەسكەردە قوماندان قىلىپچۇ ئەۋەتكەن ئىدى. دېدى شۇ ئەبۇ ئوسمان. شۇنىڭ بىلەن كەلدىم مەن، ياكى دېدى بۇ ئەمر ئىبن ئاس بۇ ئۇرۇشنى تۈگىتىپ كېپتۇ. تۈگىتىپ كىرىپ، مەدىنەگە كىرىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ھىجرەتنىڭكى 8-يىلى جۇمادىل ئۇخرادا بولغاندىكىن. شۇڭا دېدىم مەن، ئەييۇنناس ئەھەببۇ ئىلەيكە. ئادەملەرنى قايسىڭ يا بەك سۆيۈملۈك دەپتۇ. چۈنكى بۇ گەپنى دېيىشتە ئەمر ئىبن ئاسنىڭكى قوماندانلىقى تەھتىدە ئەبۇ بەكرى، ئۆمەر رازىياللاھۇ تائالا قاتارلىق بىر قانچە ساھابىلەر باركەن، يەنى كاتتا كىشىلەر باركەن دەمدى. دېگەندىكى قارىغان چاغنىڭ ئۆزىدە، مېنى ياخشى كۆرۈپ مۇشۇنداق قىلغان شۇ دەپ بۇ گەپ سورىغان گەپ. شۇنداق بولغاندىكىن سىلەر كىمنى بەك ياخشى كۆرىلا دېگەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئائىشىنى دېدى. ئائىشەمنى ياخشى كۆرىمەن دېدى. ئەمدى ئائىشەمنى ياخشى كۆرىمەن دېگەن ئەمەلىيەتتە ئۆزى نەچچە قېتىم دېيىشلىك. ئەمدى ئىسلام دىنىمىزدا ھەر قانداق نەرسە كېرەكنىڭ ئۆزى ساپ، مانا توغرا، سادىق بولۇشنى نېمە قىلىدۇ؟ تەلەپ قىلىدۇ. ئەمدى قالغان ئايالىم ياخشى كۆرىدۇ. ئەمما شۇنىڭ ئىچىدىن ئائىشەمنى ياخشى كۆرىمەن دېگەننىڭ ئۆزى ئوپئوچۇق بار. مېنىڭكى مانا سىز ئۇنداق قىلساڭ بولمايدۇ. ئائىشەمنى بىلەن بىللە ياتقان ۋاقتىدا ۋەھىي كېلىتى، قالغانلىرىدا كەلمىدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن مەن شۇ ئېتىبارى بۇنى ياخشى كۆرىمەن دېگەن گەپ. ئۇنداق بولغاندا بۇ ھەق. ئۇنداق بولغاندىكىن ئەگەر بۇنى يوشۇرۇپ قېلىپ، مەن باشقا ئادەمنى ياخشى كۆرىمەن دېسە توغرا بولمايدۇ. يەنى مۆمىن دېگەن، مەن ھەر قانداق بىر نەرسە كېرەكنىڭ ئۆزىدە ياخشى كۆرۈش ۋە نەپرەتتىن ئىبارەت بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى رەسمىي ئوچۇقچە بولۇشى كېرەك. ئۇ شىرشىمدەك ئۇنداقچۇ بولسىچۇ بولمايدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا، ھازىر بىز ئۇيغۇر ئەر كىشىنىڭكى ئىچىدە ما گەپنى دېيەلەمدا دېمىگە تەس. ئەركەكنى چۈشۈپ كېتىدىغاندەك دېمەيمىزكۇ ئۇنى. دېمەيدۇ يەنى. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكەن. دېگەن دېدىم مەن، ئەر كىشىلەرنىڭ ئىچىدىنچۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئۇنىڭ ئاتىسى دېدى. يەنى قېيىنئاتام دېگەن گەپ. دېدىم مەن، ئۇنىڭدىن كېيىنچۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۆمەر دېدى. سانىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەچچە ئادەمنى، شۇنىڭغا مەن شۈك تۇردۇم. نېمىشقا؟ شۇنىڭدا قورققانلىق جەھەتتىكى قاي پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى ئەڭ ئاخىرى قىلىپ قويغان. مەن ئەڭ ئاخىرى ھېسابلاپ قالدىم دەپ دېمەي، ئاندىن كېيىن سورىمىدىم. يەنى شۇ زاتى سالاسىل دېگەن ئۇرۇشتا بولغان ۋاقتىدا يېنىپ كەلگەن ۋاقىتتا مۇشتا شۇ ئىشلارچۇ بولغانتى دەيدۇ ئەمدى. مۇشتا شۇ ئىشچۇ بولغانتى دەپتۇ. بابۇن. ئەمدى بۇمۇ بىر ئۇرۇش. ئۇرۇش بولغاندىن كېيىن بىر يەردە بىر ھەدىس كەلتۈرۈپ، بۇ يەردە شۇ ھەدىسنىڭكى ئۆزىلا توختاپتۇ، تۈگەپتۇ. بىرىنچى ھەدىس. بابۇن. زەھابۇ جەرىرىن ئىلەل يەمەن. بۇ بىر بابتۇر. جەرىر ئىبن ئابدۇللا بەجلى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى يەمەنگە بېرىشنىڭ نېمىسىدۇر ئۇ؟ بايا بابىدۇر دېدى. ئەمدى يۇقىرىدا جەرىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ زىلخەلەسە دېگەن ئاش كەبىنىڭ ئۆزىنى ۋەيران قىلىش ئۈچۈن، چېقىش ئۈچۈن ئەۋەتكەن. ئۇ بىر ۋەقە. ئەمدى ما ۋەقەنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام جەرىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇنى مەن باشقا بىر ئىش ئۈچۈن يەمەنگە نېمە قىپتىكەن؟ ئەۋەتىپتىكەن. باشقا بىر ئىش ئۈچۈن نېمە قىپتىكەن؟ مەن ئەۋەتىپتىكەن. ئەمدى ئۇ ھەمدە باشقا بىر قەبىلە ئۈچۈن. ئەمدى بۇ يەردىمۇ ناھايىتى مۇھىم بىر ئىش بولدى. بۇ ئىشنىڭ ئۆزى يۈز بېرىشى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھاياتىنىڭ ئاخىرىدا بولىدىغان بىر ئىش بۇ. جەرىر رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلغان، دېدى جەرىر. بەردىم مەن، دېڭىزدا بەردىم. دېڭىزدا، قىزىل دېڭىزدا. شۇڭا ئۇچرىشىپ قالدىم مەن. ئەھلى يەمەندىن بولغان ئىككى ئادەم بىلەن شۇ يەردە يۈزلىنىپ قالدىم، ئۇچرىشىپ قالدىم. مەن شۇنداق يەمەنگە بەر دەپ، يەمەننىڭ غەرب تەرىپىگە شۇ ئەۋەتىپتىكەن. ئەمدى دېڭىزگە كېتىپ بېرىپ، ئىككى يەمەنلىك بىلەن ئۇچرىشىپ قالدىم. بىرسى زەلكىلا، يەنە بىرسى زائەمىر دەپ ئاتىلىدىكەن. زاكىلا، كىلانىڭ نېمىسى ئۇ؟ ئىگىسى دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن؟ ئەۋەتىدىكەن. ئەمدى بۇ زەلكىلا دېگەن بىر ئادەم بولۇپ، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاشۇ يەردىكى قەبىلىنىڭكى ئەڭ كاتتا بىر ئادىمى ئىكەن. بۇ ئادەمنىڭ ئۆزى ئەبۇ شۇرەھبىل دەپ ئاتىلىدىكەن. بۇ ھېلىقى كەئب ئىبن ئەھبارنىڭمۇ بىر تاغىسىمۇ شۇنداق دەپ قارايدىكەن. كەئب ئىبن ئەھبارنىڭكى نېمىسى بۇ؟ بۇ تۇغقىنى دەپ ئاشۇنداق نېمە قىلىدىكەن، ئەۋەتىدىكەن. بۇ كاتتا بىر كىشى بولۇپ، شۇ كىشىنىڭكى ئۆزىنى مانا بۇ زاكىلا دەپ نېمە قىلىدىكەن، ئۇنى ئاتايدىكەن. پادىشاھ، يەمەننىڭ پادىشاھلىرىنىڭ ئىچىدە بولغان بىر پادىشاھ بولغان كاتتا كىشى ئىكەن. يەنى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. كېيىن ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلاپ، ئۇندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامغا مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولۇپ، بۇلار ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن جەرىر ئىبن ئابدۇللا بىلەن كۆرۈشۈپ، ئۇ يەردە ئۇچرىشىپ، ئاندىن كېيىن مەدىنەگە بارىمىز دەيدۇ. مەدىنەگە بارىمىز دېگەن ۋاقىت ئۆزىدە، بۇ چاغنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈم خەۋىرىنى بۇ يەردە ئاڭلايدۇ. ئاڭلىغاندىن كېيىن، ئاۋۇ زاتى ئەمىر دېگەن، زائەمىر دېگەن ئادەم بىلەن بىللە، شۇنىڭ بىلەن ئۇلار ئۇ يەردە يېنىپ كېتىپ، جەرىر ئىبن ئابدۇللا ئاندىن كېيىن ئۇ يەرگە كېتىدۇ. ئاندىن كېيىن دەيدۇ، ئەبۇ بەكرى مۇشۇ گەپنى دەپ، تۆۋەندىچۇ بۇ گەپنى دەيدۇ. مۇشۇ ئەھۋال ئەمدى. پەس قىلدىم مەن دەيدۇ، ھېدىس سۆزلەپ بېرىمەن ئۇلارغا، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ھېدىس سۆزلەپ بېرىمەن. چۈنكى بۇ قەبىلىنىڭ كاتتىسى. قەبىلىنىڭ كاتتىسى بولغاندىن كېيىن بۇ ئادەملەر مۇسۇلمان بولسا، قالغان قەبىلە ھەممىسى بۇنىڭغا ئەگەشكەندىن كېيىن ئۇ مۇسۇلمان بولىدىغان گەپ. شۇنىڭ بىلەن دېدى، شۇ جەرىرغا زۇ ئەمىر. زۇ ئەمىر دېگەن ئادەم. زۇ ئەمىرما شۇ يەمەندىكى قايسى بىر قەبىلىنىڭ كاتتا بىر نېمىسىكەن، سەييىدى ئىكەن. سەييىدى بولۇپ، بۇنىڭكى قولىدا 12000 دانە قۇل باركەن. 12000 دانە قۇل بولۇپ، ئۆمەر رەزىياللاھۇ تائالا زامانى كەلگەن ۋاقتىدا بۇ ئۆمەر رەزىياللاھۇ تائالانىڭ شۇ دەۋرىمىزدە 12000 قۇلنى سەن ماڭا بەرسەڭ، ساتساڭ دېگەن ۋاقتىدا شۇ ئادەم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىلا 12000 دانە ئائىلىلىك قۇلنىڭكى ئۆزىدە بىراقلا ئازاد قىلىۋالىدىكەن. مۇشۇنداق بىر كاتتا ئادەمكەن ئەمدى. شۇ بولغان ۋەقە. شۇنىڭغا دېدى، ھەر ئاينى ئەگەر ئاندا بىر كىشىگە سەن زىكىر قىلساڭ، سېنىڭكى ساھىبىڭنىڭكى ئىشىدىن. سېنىڭ ساھىبىڭنىڭكى ئىشى بولغان، ۋاي پەيغەمبەر ئەلەيھىسسالام ئانداق دېدى، مانداق زات، ئانداق دېدى، سەن ساھىبىڭ شۇ. شۇ ئىشنىڭكى ئىشىدىن سەن شۇ ئادەمنى گېپىنى قىلماقچى بولساڭ، جەزمەن ئۆتتى، بۇ ئادەمنىڭ ئەجىلىگە ئۈچ كۈن ئۆتتى. يەنى ئۆلۈپ كەتكەن ئۈچ كۈن بولدى بۇ ئادەمگە، دەپتۇ. زۇ ئەمىر دېگەن ئادەم. بۇ ئادەم قانداق بىلىدۇ؟ بۇ ئادەم ياكى خەۋەر مەدىنەمگە بېرىپ كېتىپ تۇرغان ئادەمدىن بىلدى دەپ مۇنداق نېمە قىلىمىز، ئۇنى قارايمىز. ياكى باشقا بىر سەۋەبتىن بىلگەن بولۇشى مۇمكىن. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ گەپنى ئاڭلىدىما؟ ئاڭلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن يەنە ئالدىدا بۇ ئىككىيلەن مېڭىۋېرىپتۇ، ماڭدى مەن بىلەن بىللە دەيدۇ. ئەمدى پەيغەمبەر بېرىپ كۆرۈشۈپ كېلىمىز دەپ. ھەتتاكى بولدۇق بىز يولنىڭكى بەزىسىدە. يولنىڭ بەزىسى بولغان ۋاقىت ئۆزىدە كۆتۈرۈلدى بىزگە بىر كارۋان مەدىنەم تەرەپتىن. مەدىنەم تەرەپتىن شۇنداق تاغدەك بىر كارۋان، ئۇ چاغنىڭ ئۆزىدە تۈزلەڭلىك، شۇنداق كارۋانلار ماڭسا يوغان تاغدەك كېلىدۇ يا، جىق ئادەم يىراقتا كۆرۈنگەن ۋاقىتتا. بۇنداق بىر كارۋان كۆرۈندى. بىز ئۇ كەلدى، كەلگەندىن كېيىن ئۇنى سورىدۇق. سورىساق، ئۇلار دېدىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام قەبز قىلىندى ۋە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا خەلىپە قىلىندى، دېدى. دېگەندىن كېيىن ئادەملەر ھەممىسى ھازىر ياخشى. ۋاي، ئۇرۇشۇپ، بۇرۇنقى دەۋردە ئۇنداقچۇ قىلماي، ھەممىسى ئۆز ئىشىنى قىلىپ، مەن تىنجىپ مۇشۇ ئىشنى قىلىۋاتىدۇ، دېدى. دېگەندىن كېيىن بۇ ئىككىيلەن دېدى. ئانداق بولغان بولسا، بۇ ئىككىسى دەرھال ئۇ پەيغەمبەر ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئەمدى كۆرۈشىمىز دەپ ماڭغاندىن كېيىن، ئۆلۈپ كەتكەندىن كېيىن دەپتىكى، سېنىڭكى ساھىبىڭ خەۋەر بەر. جەزمەن بىز كەلگەن ئىدۇق. سېنىڭ ساھىبىڭ دېگىنى ما يەردىكى ئەبۇ بەكرى ئەمدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئورنىغا ئەبۇ بەكرى بولغاندىكىن ئەبۇ بەكرى دە دەپتۇ. جەزمەن بىز كەلگەن ئىدۇق. يەنى مەدىنەگە مۇسۇلمان بولۇپ كۆرۈشۈپ كېلىمىز دەپ كەلگەن ئىدۇق. مۇمكىن بىز قايتىمىز، ئىنشائاللا، بىزچۇ قايتىمىز دەپتۇ. بىزچۇ قايتىمىز يەنە قايتا. ھازىر كەتلەم ئۆلۈپ كېتىپتۇ، بىز ھەم قايتىپ كېلىپ يەنە بىر قاتار كەلدى دەپتۇ. شۇ ۋاقىت ئۆزىدە ئەبۇ شۇرەيھ دېگەن، زاكىراب دېگەن ئادەم كېلىپ مۇسۇلمان بولۇپ، ئۇنى ئۇ يەردە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى زامانىدا بۇ يەرگە قېلىپ، شۇ ۋاقىتتا سىپپىن ئۇرۇشىغا قاتنىشىپ، مۇئاۋىيە رەزىياللاھۇ تائالا تەرىپىدە تۇرۇپتىكەن. شۇ چاغدا شۇ ئۇرۇشتا ئۆلۈپ كېتىدىكەن ئەمدى. شۇڭا قايتىپ بۇ ئىككىيلەن يەمەنگە يەنە قايتىپ كەتتى. شۇڭا خەۋەر بەردىم مەن ئەبۇ بەكرىگە بۇلارنىڭكى سۆزىنى شۇ خەۋەر بەردىم. مۇشتاق، مۇشتاق ئادەملىكتى، بىللە كەلگەنتۇق مۇسۇلمان بولۇپ دېسەم، دېدى ئەبۇ بەكرى. ئايا، ئۇلارنى ئېلىپ كەلسەڭ بولماسمىتى؟ دەپتۇ. ئۇ ۋاقىتتاكى بۇندىن كېيىن بولۇۋىدى. يەنى بۇ ئىش بولۇپ، بۇنىڭدىن كېيىن بىر مەزگىل ئۆتۈپ ئاشتاق قىلىۋىدى، دېدى ئىدى مەن ئۈچۈن زۇ ئەمىر. بۇ گەپچۇ بولدىما؟ ئايرىلىپ كېتىشىڭ ئالدىن بۇ گەپ دەپتۇ. يا جەرىر، ئىننە بىكە ئەلەييە كارامەتەن. جەزمەن سەن بىلەن سېنىڭكى ماڭا بىر كارامىتىڭ باركەن. ئاجايىپ كاتتا ئادەمكەنسەن. جەزمەن مەن ساڭا بىر خەۋەرنىچۇ بېرىمەن. مەن خەۋەرنى دەپ بېرەي، دەپتۇ. قانداق دېسە، جەزمەن سىلەر، بولۇپمۇ ئەرەب جامائىتى. ھەمىشە بولسىلەر ياخشىلىقلارنىڭ ئىچىدە بولسا، داۋاملىق ياخشى بولسا. مادامىكى بولساڭ سىلەر، قاچان، قانداق دېسە، مانا، ياخشىلىقنىڭ ئىچىدە بولسا، مانا، بىخەيرىن، مادامىكى بولساڭلار قاچانكى ھالاك بولسا بىر ئەمىر، ئۇنىڭغا ئاخىرىدا نېمە قىلسا، ئۇنىڭغا مەسلىھەتلىشىسىلەر. يەنى ئەمىر قىلىسىلەر. مەسلىھەتلىشىپ، مانا ئەمىر قىلىپ، مۇشتاقچۇ قىلىسىلەر. مۇشتاق قىلسا، مۇشتاق بولساڭلار مەن دەپ بېرەي. داۋاملىق ئىشىڭ ياخشى بولىدۇ. يەنى ئەمىر بولغان باشقا ئادەم، ئالدىدىكى ئادەم پادىشاھ ئۆلۈپ كەتكەن بولسا، ئۇنىڭكى ئورنىغا مەسلىھەت قىلىش ئارقىلىق، مۇشاۋىر بىلەن، مەشۋەرەت، شۇرا بىلەن مەسلىھەتلىشىش ئارقىلىق بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭ ئۆزى ئۇنىڭ ئورنىغا كەلگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىز داۋاملىق ياخشىلىق بولىسەن. داۋاملىق ھاكىمىيىتىڭ ياخشى، پادىشاھىڭ ياخشى، ئىشىڭ ياخشى بولىدۇ. قاچانكى بولسا بۇ نېمە؟ مانا بۇ ئەرەبنىڭ ئىشى قىلىچ بىلەن بولسا. قىلىچ بىلەن بولسا نېمە بولىدۇ؟ قىلىش بىلەن بوپتىكى، يەنى ئۇ ئادەم ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئۇ يەنە بىر ئادەم پادىشاھ بولۇپ چىقماقچى بولغانسا مەسئۇل بولۇپ، ئۇ ئەتراپ قارشىغان ئۆلتۈرۈپ، سۇيىقەست ئىشلىتىپ، تۈرمىگە سولاپ، مۇنداق بىلەن ھاكىمىيەت چىقىپ، مۇنداق باشقۇرىدىغان ئىش بولغان بولسا، مانا ئۇ چاغدا نېمە بولىدۇ؟ ئۇلار پادىشاھ بولىدۇ. مانا غەزەپ قىلىدۇ بۇ ئىنسانلار، پادىشاھنىڭ غەزەپ قىلغاندەك غەزەپ قىلىدۇ. ۋە رازى بولىدۇ ئۇلار، مۇلۇكلارنىڭكى رازى بولغاندەك. يەنى پادىشاھ ئاچچىقى كەلسە، خەلقنىڭ ھەممىسى ئاچچىقى كېلىدىغان گەپ. رازى بولسا، خەلقنىڭ ئۆزى مۇستەبىت بولۇپ، ئاش رازى بولسا، ئۇلىمۇ رازى بولۇپ، مۇشۇنداق بولۇپ كېتىدىغان گەپ. سىلىدە بىر ئىش باركى، مەسلىھەت ھەققىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كەتكەندىن كېيىن، ئەبۇ بەكرى بولدى، ھازىر ھەممە ئادەم ياخشى دېگەن گەپ، مەسلىھەت بوپتۇ دېگەن گەپ. مەسلىھەت بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە سىلىنىڭ ئىشىڭ نېمە بولىدىكەن ھازىر؟ ياخشى بولىدىكەن. قاچانكى ئۇ قىلىش بىلەن بولسا پادىشاھ بولىدۇ، ئۇندىكى ياخشىلىق تۈگەپ كېتىدۇ، دېدى. شۇنىڭدەك، ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مانا باشقا بىر ھەدىسىدە، خىلاپەت مەندىن كېيىن 30 يىل بولىدۇ، دېدى. ئەمەلىيەتتە 30 يىلچۇ بولدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ. ئۇنىڭدىن كېيىن نېمە بولدى ئەنە؟ پادىشاھ بولدى. پادىشاھ بولۇشى ئارقىلىق پادىشاھلىقنىڭ ئۆزى بالىدىن بالىغا مىراس قىلىدىغان ھالەتكە كەلدى. ئۇنىڭدىن كېيىن مەسلىھەت، مەشۋەرەت، شۇرا دېگەن گەپچۇ يوق. ھەتتاكى ئۇ پادىشاھنىڭ ئۆزى، ئۇ ئەمىرنىڭ ئۆزى ئۆلمەي تۇرۇپ، ھايات ۋاقتىنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى بالىسىنىڭكى ئۆزىنى ۋەلىئەھدى قىلىپ، ھازىر دەۋرنىڭكىدەك مۇشۇنداق قىلىپ قويغان قىلدى. ۋەلىئەھدى دېگەن گەپ، يەنى مەن ئۆلۈپ كەتكەندىن كېيىن جەزمەن مېنىڭ ئورنۇمغا ما پادىشاھ بولىدۇ، مېنى ماچۇ باشلىق بولىدۇ دەپ شۇ چاغنىڭ ئۆزىدە مانا شۇ خەلقنىڭ ئىچىدىن چىققان كاتتىلارنى، چوڭلارنى ئەكىپ، ئۇ چاغدا بەيئەت قىلىپ، قول بەرگۈزۈپ بولغان گەپ. بۇ نېمە بولىدۇ ئاندىكى بۇ؟ مانا پادىشاھ بولىدۇ. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئاندىكى پادىشاھ بولىدۇ. مانا نېمە قىلىپ چىشلەپ يەيدىغان مۇشۇنداق نېمە بولىدۇ؟ مانا پادىشاھ بولىدۇ دېگەنتى ئەمەلىيەتتە شۇنداقچۇ بولدى. يەنى شۇنداق بولدى. ئەمما ئۇنى ئىسلامىي خىلاپەت، ۋاي ئابباسىي ئىسلام خىلاپەت دەيمىز. لېكىن نۇبۇۋۋەتكە ئاساسەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر قىلىپ بەرگەن ئاشۇ يولىغا ئاساسەن، مانا قانداق مەسلىھەت بىلەن بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ۋاپات بولغان ۋاقتىدا ئۆزىدىن كېيىنكى كەلگەن ئادەملەرنىڭ ئۆزىنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھېچقانداق ۋاقىتتا ما بولسۇن دېمىدى. نېمە قىلىپ قويدى ئۇنى؟ مانا شۇ مەن رازى بولغان پالان پۇكۇن ئادەم بار. ھايات ۋاقتى ئۆزىدە بۇنى ئېنىق دېمىسىمۇ، ئىشارەتەن ئەبۇ بەكرى، ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئۆزىنىڭكى ئىككى ياردەمچىسى، ۋەزىر. ئۇنداق بولغاندىن كېيىن ئوسمان ۋە ئۇنىڭدىن باشقا. ئۇنداق بولغاندىن كېيىن مانا 10 كىشىنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېگەن؟ مەن رازى، ئاللا رازى. ئۇنداق جەننەتكە كىر دەپ نېمە قىلغان؟ مانا باھاچۇ بەرگەن. شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن تۇنجى قېتىم ئۆزى مەسلىھەت بېرىش ئارقىلىق مانا ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە قىلدى؟ ئۇلار مانا خەلىپىچۇ قىلدى. بۇ مەسلىھەت بىلەن بولدى تۆت خەلىپىنىڭ ئۆزى. ئۇنىڭدىن كېيىنچۇ ۋىراسەت، ۋەسىيەت بىلەن بالىدىن بالىغا مىراس قالدۇرۇش شەكلىچۇ بولدى. ئەمدى قارىغاندا بەزى ئادەملەر بۇ ئادەم بىر كاتتا ئادەمكەن، بۇ باشقا كىتابنى ئوقۇپ تەجرىبىگە ئاساسەن دەپتۇ دەپ، بۇ ئۆزى ئەمىرنى مۇشتاقچۇ دەيدىغان مۇشتاق كىشىلەرچۇ باركەن. بۇ نەدىن بولىدۇ بۇلار؟ دەپ. بابۇن غەزۋەتۇ سىفىل بەھرى ۋە ھۇم يەتەلەققەۋنە ئىرەن لى قۇرەيشىن ۋە ئەمىرۇھۇم ئەبۇ ئۇبەيدە. بۇ سىفىل بەھرى دەيدىغان جايدا بولغان ئۇرۇشنىڭ نېمىسىدۇر؟ ئۇ بابىدۇر دەيدۇ. ئەمدى سىف دېگەن نېمە؟ ساھىل. بەھر دېگەن نېمە؟ دېڭىز. دېڭىزنىڭ قىرغىقىدا شۇ ۋاقىت ئۆزىدە بولغان بىر ئۇرۇش بار. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ تارىخىي ھىجرەتتىكى يەتتىنچى، سەككىزىنچى يىلىمۇ شۇ ۋاقىت ئۆزىدە مەدىنەمنىڭكى مۇشۇ غەرب تەرەپتىكى قىزىل دېڭىز تەرەپنىڭ ئۆزىگە مۇشۇ نېمىنى، مانا ئەبۇ ئۇبەيدە جەرراھ رازىياللاھۇ تائالا ئەنھۇنى پەقەت قۇرەيشنىڭكى كارۋانلىرىنى ئۇ يەردە تۇتۇپ مۇسادىرە قىلىش ئۈچۈن ئادەم ئەۋەتىدىكەن. ئادەم ئەۋەتكەندىن كېيىن 10-15 كۈن، 20 كۈندەك ئۇ يەردە تۇرىدۇ. تۈگەندىن كېيىن ئۇنى جىقىپ كېتىدۇ. ئۇ يەردە باغچە ئارىلىقتا ئاندىن تۆۋەندە كېلىدۇ، ئاندىن يەيدىغان نەرسە تۈگەپ كېتىپ، ئۇنى تۆگىلىرىنى ئۆلتۈرۈپ، ئۇمۇ تۈگەپ كېتىپ، يەيلىسى خورمۇ تۈگەپ كېتىپ، شۇنداق تۇرغان ۋاقتىدا دېڭىز ياقىسى كىرىپ، ئاندىن كېيىن ئەنبەر دەيدىغان يوغان بىر نېمە چىقىپ، بېلىق چىقىپ، شۇنىڭ بىلەن ئۇنى 10-15 كۈن، 20 كۈندەك يەپ، ئۇنى ئاندىن يېنىپ چۈشۈپ كېلىدۇ. ئۇ چاغدىكى بولغان ئۇرۇش، ئۇرۇشچۇ بولمىغان. ئۇرۇش بولماي كېتىپتىكەن. ھەم ئۇ كارۋان بىلەن ئۇرۇشالماي يېنىپ كېتىپتىكەن. ئۇ دېگەندەك ئۇ بولماي. مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ بار. جابىر ئىبن ئابدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن جابىر دېدى، ئەۋەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قوشۇننى ساھىل تەرەپكىچە ئەۋەتتى. مەدىنەمنىكى ساھىل دېسە نېمە؟ مەدىنەمنىكى غەرب تەرەپتىكى قىزىل دېڭىز. شۇ، شۇ. ۋە ئەمر قىلدى ئۇلارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەبۇ ئۇبەيدە جەرراھ رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ ئەمر قىلدى. بۇلار 300 كىشى ئىدى. شۇ بىلەن چىقتۇق دەيدۇ، دەيدۇ. ۋە بولدۇق بىز، يولنىڭ بەزى كەلگەن ۋاقىت ئۆزىدە تۈگەپ كەتتى، ئوزۇق تۈگەپ كەتتى. يەيدىغان نەرسە تۈگەپ كەتتى دەيدۇ. ئالغان نەرسىمىز. شۇنىڭ بىلەن بۇيرۇدى ئەبۇ ئۇبەيدە، مانا ئەسكەرلەرنىڭكى ئوزۇقلىرىنى بۇيرۇدى. شۇنىڭ بىلەن ئوزۇق نېمە قىلدى؟ توپلاندى. ئەمدى ھەممىسى تۈگەپ كەتكەندىن كېيىن، قالغان قالدۇق ئوزۇقلارنى ھەممىنى ئەكېلىڭ بۇ يەرگە، دېدى. ھەممە ئاغداپ ئۇنى نېمە قىلدۇق؟ ئەكەلدۇق. پەس بولدى، ئەكەلگەندىن كېيىن بۇ ئوزۇقنىڭ ئۆزى ئىككى تاغا خورما بوپتۇ. مىزدەۋەي. مىزۋەدەي دېگەن، مىزۋات دېگەن گەپ، ئىككى تاغا يوغان دېگەن گەپ بولىدۇ. ئىككى تاغا خورما بوپتۇ. بولدى، مانا بۇ بەردى، بۇ ئەبۇ ئۇبەيدە بىزگە ئوزۇق بەردى، ھەر كۈنى ئاز-ئازدىن. ئاز-ئاز. يەنى كىچىككىنە، كىچىككىنە دەپ بەردى. ھەتتاكى ئۇمۇ تۈگەپ كەتتى. شۇ بىلەن بولمىدى، يەتمەيدۇ بىزگە، پەقەت بىر خورما، بىر خورما يەيدىغان بولۇپ قالدى كېيىنكى دەۋردە. يەيدىسەك يوق، تېخىمۇ ئاز قېلىپ قالغاندىكىن. نېمە يەيمىز؟ بىر خورما، بىر خورما يەيدىغان بولۇپ كەتتۇق دەيدۇ. دېدىم مەن، ما تۇغنى ئەنكۇم تەمەرەتەن. ئەمدى سىلىگە بىر خورمىمۇ ھازىر مەنپەئەت قىلمايدىغان بولۇپ قالدى. تۈگەپ كەتتى بۇ خورمىنىڭ ئۆزىمۇ. دەپ مۇشتاق تۇردۇم. دېدى شۇ ھېلىقى جابىر. جەزمەن تاپتۇق بىز. مانا بۇ خورمىنىڭكى تۈگەپ كەتكەن ئاشلىقىنى تاپتۇق. ھە، ئۇمۇ تۈگەپ كەتتى. ئېچىپ ھەم نېمە يەپ تۇرساق دەپ پەقداھا ئۇنىڭكى يوقلۇقىنىڭكى ئاچچىقىنى، يەنى ئاشلىقىنى تاپتۇق. مانا ئۇ خورما تۈگەپ كەتكەن ۋاقىتتا بۇنىڭ ئاچچىقلىقىنى تاپتۇق. ئاندىن كېيىن مۇشۇنداق تۇرغان ۋاقتىمىزدا بىز ئاندىن كېيىن ھېلىقى دېڭىزغا يېتىپ كەلدۇق. دېڭىزغا يېتىپ كەلسەك، شۇنداقلا بىر بېلىق بار، زەرپكە ئوخشاش. يوغان دۆڭگە ئوخشاش. كىچىك-كىچىك تاغ بار، دۆڭ. بەك چوڭ ئەمەس، زەرپ دەيدۇ. بۇنى شۇنىڭغا ئوخشاش داۋا يوغان بىر نېمىنىڭ قېشىغا كېلىپ كەپتۇق، بېلىقنىڭ. ھۇت دېگەن نېمە؟ چوڭ بېلىقنى ئۆزى ھۇت دەيدۇ. شۇ بىلەن، يېدى دەيدۇ. بۇ بېلىقتىن قەۋم، 300 نەچچە ئادەم، 300 ئادەم بۇنى يېدى. 18 كۈن يېدى دەيدۇ. بەك چوڭكەن-دە، ئۇ 300 ئادەم 18 كۈن يېسە، ئۇ تۈگىمەيدىغان، ئۇ قانداق بېلىق ئەمدى؟ ئاندىن كېيىن بۇيرۇدى ئەبۇ ئۇبەيدە، مانا ئىككى قوغۇسىنى شۇ ھېلىقى بېلىقنىڭ قوغۇنلىرىدا بار، ئىككى قوغۇننى ئەكىڭلار دېدى. ھاماقى دەپ ئەكەلدى، ئۇندىكى ئىككى قوغۇن تىكلەندى. بۇنداق، يەنى تىكلەپ بۇنداق قويۇپتۇ. ئاندىن كېيىن بۇيرۇدى ئەبۇ ئۇبەيدە بىر تۆگىنىڭكى ئۆزىنى، تۆگىنى ئەكىڭلار دەپتۇ. تۆگىنى ئەكەلگەندە بىر ئادەم مىنىپتۇ. مىنگەندىكى شۇڭا ئۆتتى دەيدۇ بۇ تۆگە. ئاشۇ قوغۇننىڭ تەھتىدىن ئۆتتى. ئاندىن ئۆتتى، بۇنىڭكى ئىككى قوغۇننىڭ تەھتىدىن ئۆتتى، يەتمىدى بۇ تۆگىنىڭ ئۆزى ئىككى قوغۇن تېخى يەتمىدى. تۆگىنىڭ تۆپىگە بىر ئادەم چىقىپ، شۇنداق ئۆتىمەن دېسىمۇ، ئۇنىڭ بېشى ھېلىقى ئىككى قوغۇننىڭكى، بېلىقنىڭ ئىككى قوغۇنى تاقىشىپ قالماپتۇ. بۇ ئاجايىپ ئەمدى. بۇ تاغدەك، بۇ 10، 15، 20 توننىدەك بىر بېلىق ئىكەن ئەمدى. مانا مۇشۇنداق بىر ئىش بولغانتى مۇشۇ ئۇرۇشتا دەيدۇ ئەمدى. يەنە جابىر رازىياللاھۇ تائالا ئەنھۇ دەيدۇ. ئەۋەتكەن ئىدى بىزنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 300 كىشىنىڭكى ئۆزىنى، ئەۋەتكەن ئىدى. بىزنىڭكى ئەمىرىمىز ئەبۇ ئۇبەيدە جەرراھ ئىدى. مانا قارايدۇ، قارايمىز بىز قۇرەيشنىڭكى نېمىسىگە، كارۋانلىرىغا. قۇرەيش كارۋانلىرى بارمىدۇ، يوقمۇ دەپ ماراپ يۈردۇق، كۈتۈپ شۇ تۇردۇق. شۇ بىلەن تۇردۇق بىز دېڭىزنىڭكى ياقىسىدا يېرىم ئاي تۇردۇق. يەتتى بىزگە ناھايىتى قاتتىق ئاچارچىلىق يەتتى. ھەتتاكى يېدۇق بىز خەبەتنى. نېمە ئۇ خەبەت دېگەن؟ سەمەر دېگەن دەرەخنىڭ يوپۇرمىقىنى. شۇ يوپۇرمىقىنى يېگەن ۋاقتى ئۆزىدە بۇ قىش ۋاقتى ئىكەن، ئۇ قۇرۇق ئىكەن. ئۇنى ئاپىرىپ سۇغا چىلاپ، ئۇنى ھۆل قىلىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنى ئېزىپ، شۇنداق قىلىش ئارقىلىق ئۇنى يېدۇق دەيدۇ. باشقا رىۋايەتتە بار. بەس ئاتالدى شۇ خىل ئەسكەرنىڭ ئۆزى جەيشۇل خەبەت. يەنى نېمە؟ يوپۇرماق يېگەن ئەسكەرلەر دەپ مۇشۇنداق يېگەن. يەنى دېمەك، بۇ ئەسكەرنىڭكى ئۆزى يوپۇرماقنى يېيىشى، ھېلىقى پۇتنىڭكى ئۆزىگە، ئاشۇنداق لاتتىنىڭكى يۆگىشىنىڭ ئۆزى، ھازىرقى ۋاي، ئانىۋۇ 8000لىق مۇنداق، مۇساپىنى بېسىپ، مۇنداق سەپەرنى قىلىپ، مۇنداق يەپ كەتكەن، مۇسۇلمانلارمۇ شۇنداق قىلغان. مانا بۇ ئىسلام دىنىمىز شۇنداق كۈرەش بىلەن ئاندىن بارلىققا كەلگەن. ئۇ ھازىرقىدەك مۇنداق نېمە ئەمەس. مۇشۇنداق جاپا بىلەن كېيەي دېسە يوق، پۇتلىرى تېشىلىپ، يەيدىسى بىر نەرسە يوق، ئاي دەرەخنىڭ يوپۇرمىقىنى يەپ، مانا مۇشتاقچۇ، ئاندىن كېيىن بارلىققا كەلگەن دىن بۇ. سان مۇشتاق قىلغان. شۇ بىلەن تاشلىدى دېڭىز بىز ئۈچۈن بىر ھايۋاننىكى، ئۇنىڭغا ئەنبە دېيىلىدىكەن ئەرەبچىدە. يېدۇق بىز ئۇنى، يېرىم ئاي يېدۇق. ۋە ياغلاندۇق بىز ئۇنىڭكى گۆش ياغلىق قېلىپ قالغان، نېمىلەر بار، ۋەدەك دېگەن. ئاشۇ گۆش ياغلىق قېلىپ قالغان نەرسە ئۆزى بەدەنلىرىمىز تازا ياغلاپ، مۇشتاقچۇ قىلدۇق. ھەتتاكى مانا سابىت بولدى بىز ئۈچۈن بىزنىڭكى جىسمىمىز. بىزنىڭ جىسمىمىز بۇرۇن ئورۇقلاپ، يەي دېسەك يوق، ئاچ مۇشتاق قالغاندىكىن، ئۇ چاغدا ئانى يەپ قالغان بىزنىڭ جىسمىمىز باشقا ئۆز ھالىتىگە ئەكىپ مۇستەھكەمچۇ بولدى دەيدۇ. شۇنىڭ بىلەن تۇتتى ئەبۇ ئۇبەيدە، ئۇنىڭكى قوغۇنلىرىدىن بولغان بىر قوغۇننى ئالدى دەيدۇ، ئۇنى ئۈچۈن تىكلىدى. شۇنىڭ بىلەن مانا ئۆزى بىلەن بولغان ئەڭ ئۇزۇن ئادەمنىڭ قېشىغا نېمە قىلدى؟ مەقسەت قىلدى. يەنى شۇ ئەڭ ئۇزۇن بولغان ئادەمنىڭ قېشىغا شۇ كەلدى. كېلىپ ئاندىن كېيىن تۆگىنى ئەكە دېدى، ئېگىز ئادەمنىڭ ئۆزى ئۇنى مىن دېدى، مىنگەندىن كېيىن تېخىمۇ ئېگىز بولدى-دە، ئۇنى ئۆتكەزدى. ئۆتكەندىن كېيىن قانداق بولدى؟ ئۇ تاقىشىپ قالمىدى. ئىككى دانە قوغۇننىڭ نېمىسى مۇشۇنداق بوپتىكەن. دېدى سۇپيان بىر قېتىم، ضلعا من أضلاعه فنسبه وأخذ رجلا وبعيرا فمر تحته دەپتۇ. مانىدا ما گەپ يوق، ئەمما ئەبۇ سۇپياننىڭ، بۇ سۇپياننىڭ ما ئىككىنچى رىۋايىتىدە ما گەپ باركەن. ما گەپچۇ بار دەيدۇ. دېدى جابىر، بولغان ئىدى بىر ئادەم قومتىن، شۇ ئاچ قالغان ۋاقتىدا باشتا، مانا بوغۇزلايتتى، ئۈچ تۆگىنى، ئۈچ تۆگىنى بوغۇزلايتتى، يەنى 300 ئادەمگە، ھەر بىر تۆگە 100 ئادەم تېگىدىكەن-دە. ئاندىن كېيىن ئۈچ تۆگىنى، ئۈچ تۆگىنى بوغۇزلايتتى. جاۋائىز دېگەن نېمە بۇ؟ جازائىر. جەزۇرۇن دەيدۇ، تۆگە دېگەن گەپ. ئاندىن كېيىن ئۈچ تۆگىنى بوغۇزلايتتى، ئاندىن كېيىن جەزمەن ئەبۇ ئۇبەيدە توستى بۇنى. ئۇنداق بوغۇزلىماڭلار، تۈگەپ كېتىدىكەن بۇ تۆگە، دەپتۇ. ۋە بىرتى ئەمىر دەيتتى، خەۋەر بەردى بىزگە سالىھ، شۇنداق دەپ جەزمەن قايس سەئد دېدى ئۆزى ئاتىسى ئۈچۈن، بىرتى مەن بىر ئەسكەردىچۇ ئىدىم. شۇڭا بۇ ئەسكەر ئاچ قالدى دەيدۇ. دېدى ئەبۇ ئۇبەيدە، بوغۇزلا دېدى. يەنى ئۈچ تۆگىنى، يۇقىرىدا ئۈچ تۆگىنى بوغۇزلا، بوغۇزلا دېدى. ھېلىقى ئاتىسىغا. شۇڭا دېدى ئاتىسى، بوغۇزلىدىم دەيدۇ. دېدى ئاتىسى، ئاندىن كېيىن يەنە ئاچ قالدى دەيدۇ، ئۈچ تۆگىنى بوغۇزلاپ بولغان. ئاندىن كېيىن بوغۇزلا دېدى، ئاندىن كېيىن يەنە بوغۇزلىدىم. ئاندىن كېيىن يەنە ئاچ قالدى، يەنە دېدى، بوغۇزلا دېدى، يەنە ئۈچنى بوغۇزلىدىم. مۇشۇنداق 10 تۆگىنى بوغۇزلىغان گەپ. دېدى، ئاندىن كېيىن بوغۇزلىدىم. ئاندىن كېيىن ئاچ قالدى، دېدى ئۇ. ئەبۇ ئۇبەيدە يەنە بوغۇزلا دېدى، ئاندىن كېيىن دېدى، بوغۇزلاپ بولغان ئەمدى توستى. ئاندىن كېيىن نېمە قىلدى ئۇ؟ توسۇلدۇم. ئەمدى بۇنى بوغۇزلىما. چۈنكى ئۇ تۆگىنىڭ ئۆزىنى يەپ بولساق، مېڭىشنى قانداق ماڭىمىز؟ تۆگە مىنىپ ماڭىدىغان گەپتە. شۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. دېدى ئىبن جۈرەيج، خەۋەر بەردى ماڭا ئەمىر. شۇنداق دەپ جەزمەن بۇ ئەمىر ئاڭلىدى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن. دەيدۇ. مانا غازات قىلدۇق بىز خەت غازىتىنى، خەت ئۇرۇشىنى، خەت ئەسكىرىنى. يەنى يوپۇرماق يېگەن ئەسكەرنىڭ ئۆزىنى بىز قىلدۇق. ۋە ئەمىر بولغان ئىدى، ئەمىر قىلغان ئىدى ئەبۇ ئۇبەيدىنى بىزگە. بەس قورسىقىمىز ئېشىپ كەتتى، ناھايىتى بەك. شۇنىڭ بىلەن دېڭىز بىزگە يوغان بىر ئۆلۈك، تۆگە نېمىنىكى، بېلىقنىڭ ئۆزىنى نېمە قىلدى؟ تاشلىدى. ئاندىن كېيىن مەن كۆرمىدىم، مەن بۇنىڭ ئوخشىشىنى كۆرمىدىم. دېيىلدى، ئۇنىڭ ئەنبەر دېيىلدى. شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن يېرىم ئايچۇ يېدۇق. شۇڭا ئەبۇ ئۇبەيدە ئۇنىڭكى ئۇسقانلىرىدىن بولغان بىر ئۇسقان ئالدى. شۇنىڭ بىلەن مانا تۆگە مىنگەن ئادەم ئۇنىڭ تەھتىدىن ئۆتتى، دەيدۇ ئەمدى. ما رىۋايەتتە مۇشۇ ئەمدى. شۇڭا خەۋەر بەردى ماڭا ئەبۇ زۇبەير. شۇنداق دەپ بۇ ئەبۇ زۇبەير ئاڭلىدى جابىردىن دەيدۇ. دېدى ئەبۇ ئۇبەيدە، يەڭلا دەپتۇ. ئۇ ۋاقىتتاكى مەدىنەم كېلىۋىدۇق. ئەمدى يەڭلا دەپ ئاشۇ ھېلىقى بېلىقنى ئۆزى يېدۇق، ۋاي نېمە قىلدۇق، ئاندىن كېتىدىغان بولدۇق. كېتىپ ئەمدى مەدىنەم كېلىۋىدۇق. شۇنىڭ بىلەن دېدۇق، بۇ ئىشنى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدۇق. دېسەك پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يەڭلا ئاللانىڭكى سىلىگە چىقارغان رىزقى ئىكەن. دېدى. ئۇنداق بولسا، بىزگىمۇ ئەگەر سىلەر بولۇپ قالسا، قالدۇق بولۇپ قالسا، بىزگىمۇ يېمەك قىلىپ بېرىڭلار، بىزمۇ يەيلى، دەپتۇ. شۇنىڭ بىلەن ئېلىپ كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا، ئۇلارنىڭ بەزىسى شۇ گۆشنى ئېلىپ كېپتۇ، قېلىپ قالغان بىللە گۆشنى ئېلىپ كېپتىكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغانتى؟ ئېغىز تەگكەنتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۈچۈن يېگەنتى، دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ زاتى سالاسىل دېگەن مۇشۇ ئۇرۇشنىڭكى ئۆزىدە مانا مۇشۇنداق ئىشچۇ بولغانتى، دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.